سلام و درودشون دیوان نندوکان و اشکنوکان و انچو که دیوان تو که کماش پیر ورنا و جنین مردینی که هسته من درستان سلام سر کنم و میشوی دیوانه که پیسر که ماشو بونگیج بکنین من یکم که واجه ناگمان صاحبه آی پجارا کنون گولا رنده میشوی دیوان بونگیج بیته پجار ناگمان وجه 1974 سالا بلنگورا یک میته گرمپوکی ودی بیتر بونگیجی وانک چه آیه اسکول بلنگورا وانتک چه مادل اسکول توربتا 10 چه اتا شاد دیگری کالجا توربت اف سی کنگار رند بولان میدیکل کالجا کویت MBBS کتک چه دو پد آیه بلوچستان و عمان اسپیتالان داکتری پوستا کار کتک ناگمان چه اسکول زمانگا بلوچیا نوشته کنک بونگیج کتک آیه آزمانکانی کتاب داره حبس 2004 سالا دو داد صوبایی ادبی ایوارد وفاقی ادبی ایوارد گفت که 2 سالا بعد بلوچستان سرا لشکرکشی و نواب اکبر بوکتی شهید کنگ سرا آیا پس زرشانی دوین داد پاکستان سرکار واتر کتند آزمانکاری حبید ناگمانا نگدی نوشتن کم نوشته کتند آیا لفظانکی نگده کتاب نگدانگ و سیاسی نگده سرا سه کتاب بلوچی راجی جود راو منزل گواچنو راجی جود و زبان چاپ بیتگند ایشی عبید بلوچی گال و گالبندان بابتا آیا 2 کتاب بلوچی گال انبار نوکاز و چوتگال هم چاپ بیتگند ناگمان چوانگ دورا گون بلوچی سیاست هم گرنچ بیتا دیسکو باز کی بیتا انگه وعده آواتی سیاسی لیکانی سببا انگلستان دراندی زنده بازی نکنه ای وجه ناگمان صاحب پجارت و که کنک بیت و انچو پیسر مشفت روزانه که پجارت این مردمی بله پدام و دیوان من رسمت که پجار بیت میشمه مروچکین دیوانه میشمه بونگا دیوانه جیره و جنجال سر اگه مانی شی جیره و جنجالان بلکه دیوان تو که یکی اگه سرپد مبیتی اشیا فارسی تو که اوشم مشکلات زبان بلوچی که چی هست که مقصد چه که مشکلی چی هست که زبان ها اندازه مشمه چاگردتا که بلوچ منی مقصد چه که بلوچ چاگردتا تا مغربی مشرقی یا شمالی اندو دمگان بازین دیمروی نکتا یه بابت سرا و گپتران بیتی دیمروی مقصد چه که اکادمیک شکل یا نیاد که مدرسیان تو که وانی نگنبتا وطی اما جیره که زبانه که هستن بونکی جیره که هستن زبانه مثلا دستوری آنی سرا هنگه هرو جنجال هستن و ایشانی سرایی بابتا گپتران بیتی و این گپتران دیوانا اگر یک نظری هستن این لیکه هستی و لیکه اوشیتن اگر یک وقتی جوسی هستی هم چه واجه ای دیوان میمانا که مروچی کود کمته و میشم دیوانم دیگه بونگیج بیته باز منتوار که واجه ناگمان صاحب دکتر که مروچی گهات که مراغشا باری زور تو دیوانا ساری بیتو ماشما دیوانا گوڑا بونگیج کننا واجه دکتر صاحب دیگه ما کم کائن که تینی مگا تا وتی اما سرا که موضوعی که مروچی هستین تو دیوانه بونگیج کنم من اتوار و من مایکا ترادون سلامت
منتوارا جا بعض منتوارا کہ شما منائی شرف دات ملوٹا کے بلوچی زبان اڑو جنجالنی سرا کمی گپ تران بکنا چونا یوا اڑو جنجال باز انت مطلب حساب نبا چیزیں کسانے نا چیزیں مزنے نا بلے من لوٹا کے گیشتر ہما جیڑا ہنی سرا گپ بجنا کے آہانی سببا میں زبان دیمروی اوشتا تھا اور اگاں آ جیڑا جنجال گیشے نگ مبان گڑا بگندے چیزیں کرنا پد میں زبان بیگوہ بھی ہنچکما گوشگا تھا کہ بلوچی زبانہ وڑ وڑیں مشکل و جنجال ہستے چیزیں ہنچینا کہ آچا پیسرا آچا وحدہ مارا گونا اور چیزیں ہنچینا کہ رندہ نوکین دورے گوما امرواج نبے کے سببا پیدا بیتگا نوکین دور و نوکین حالتاں پما آورتگا آ کے ساریا چی ہستا آ گیشتر ہنچینا کہ زبان آرہ انچو تاوانش ندا تھا مثالہ برا لہتی لفظانی گالتوار یا کہ تلفظ یا پروننسیشن ہے کہ منگوشان زیرگ دگری گوشی زورگ یا کہ منگوشان ماں کنا دیگی گوشی من کنو یا کہ دگری گوشی من کنی تو ای چیز چا وحدہ ہستا زبان گالوارانی تہا ای پر کپیر ہستا اور ای مطلب چوشیں چیز نہ کہ ای زبان آرہ گارو بیگوہ بکنا ای بلکہ گالوارانی تہرانت لفظانی گالتوار یا کہ پروننسیشن ہے وڑو پہما اور ای چا ہزاراں سالہ بلوچی زبان امرہ ہاں وشاں زبان آرہ مطلب ای حدہ مان نگیشیں تک کہ ما بگشیں کہ ای زبان آرہ گارو بیگواہ کنا نہیں آ جیڑا کجا آمد کہ پا زبانہ تاوان دے ہاں انیگین دورے ٹیکنالوجی ہے انیگین دورے لوٹ و حاجتانی پیدا کرتگینا اور یہ ہنچینا کہ اگر ایشا ما مگیشینے پا وحد گڑا بیتکنت کہ میں زبان چیزیں کرنا پد بیگواہ بھی اور زبانانی بیگواہی ہے ای گپ انچو وسریں گپی نہیں بلکہ دنیا زبان زانت ہستا آہاں پٹ پول کتا چارگایاں زبانا اور آہانی اما گپ و گوشتن ہستن کہ زبان کے ایشو یہ وڑا بھی گڑا مانیت دیما روت اور اگر ایشو یہ پیما بیت گڑا پشتا روت اور بیگواہ بھی ہنی کے وحدہ دنیا تھا 7000 کے ساسا زبان ہست اور زبان زانتانی اندازہ ہمیشہ کہ ہر ہفتہ یک زبانیں مرگائیں دنیا تھا ہر ہفتہ یک زبانیں مرگائیں اسی معنی ایشنت کہ سالی 52 زبان اور 10 سال تہا 520 زبان اور 100 سال تہا 5200 زبان رو تو بیگواہ بھی چکمہ پیسرا گوشت کے دنیا میں زبان 7000 کے ساسا باں نی وحدی 100 سال تہا 5000 برز زبان رو تو بیگواہ بھی گوڑا اسی مطلب شیں کہ ای جاور سکیں سنگینے جاورے اور اشیارہ ما پا مسکرہ یا پا ہنچو بے نکنگ چوتی سارا مگوازینے اور ایک آدھ کی زبان بلے او گارباں کسانی زبانہ میں زبان مسترین زبانی میں بیگواہ نبی ایوڑ نہیں چیا کے مرچی کی دورہ زبان ہے ہست بے گے زبان زندگ بے گے لوٹو گزر بدل بیتگاں اور انہی کے دورہ مطلب بلوچانی جند زبان ہمیں بلوچانی دمی مسترین زبان براہوئی ہے اور براہوئی بابتا یونسکو یک گپی جتا 10-11 سال پیسر ما یہ گپا بائدیں ہوتی نظرہ بیدار ہیں یونسکو گوشتا کہ
2009 گشتگی کے براہوئی یعنی بلوچانی دمی مسترین زبان براہوئی پاکستان چما زبانہ یکی کہ آہانی آہیے گارو بیگوہ کنگے ترس ہستیں 2009 یونسکو ای جار جتا زبانانی گاری بیگواہی یک راستی یک گواچنے جوڑ بیتا اور آہیے سبب ہستا نو وحدی زمانگا کہ وانگو زانگ نہ بیتا وحدی زمانگا کہ ٹیکنالوجی و میڈیا اور رسانکدر نہ بیتا گوڑو زبان گار نہ بیتگا ای پیم کے مرچی گار بے گایا وحدہ زبان ہما زندگی مان زمان یا کہ زمانت یہ چیز بیتا کہ یک میتگی تہا یک ہندیا یک دمگیا ہما مردم کی بیتگا مردمہ ہما زبان تہا کہ گپ جتا اور آہنی پدہ چک کو پساہندگا آہنی آو کی پدریچا ہمیں زبان زرتا وحدی زمانگا ہمیں چو لفظ ہمیں چو گال ہمیں چو بطل ہمیں چو شعر کے پیرو کا زانتا بلو کا زانتا نما سگا ہم زانتا چیا کہ آوہدہ دگے وانگی نبیتا دگے میڈیائی نبیتا آوہدہ زبان ہے چا یک مردمیا دمی مردمہ روگے وڈ ہمیں بیتا کہ لوگ تہا ما تو پہ تو بلو کو پیرو کا ہما زبان تہا کہ حبر کتا ہما زبان پدا چکو نما سگا چتا اور ای پیم یک زبانی دمی یک زبانی چا یک نسلیا چا یک پدریچیا دمیا ہمیں وڑ سر بیتا اور یہ پیم زبان قائم بیتا زبان برجہ بیتا بلے ہنی کے دورہ لوٹ مٹ بیتگا ہنی کے دورے ہما حالت ہنی کے دورے وڑو پیم بدل بیتگا نی زبان ایو کا ای وڑا زندگ نبی کہ لوگ تہا تو کہ گپ جنے گونتی چکاں گڑا زبان زندگ مانی نی ای وڑ نہیں نی طرح دیکھے چیز ہم کنگ لوٹی چیا کہ نی یک میڈیا یت کا کہ ٹی وی کنے اگا ریڈو کنے اگا حالتا کو روتاک کنے یا کہ ہنی کے رنترے پیدا بیتگے سوشل میڈیا یا کہ مجازی رسانکدری کنے ای ہستا اور نی وانگی ہستے کہ آچا بنداتی وانک جہاں شروع بھی داں کہ زانت جہاں یا کہ یونیورسٹیاں سر بھی اور اشیاء بیت نی سرکار ہستا کہ آہاں وطا کارگس ہست آہاں آفیس ہست آہاں دفتر ہست کہ آہانی تہا یک زبانی نبشتہ وانگے حسابہ کارمرز بھی اور نی ایک دنیا تھا یک کاروبار و نیادی و مارکیٹ ہستے کیا ہی تھا تی زبان بیگ لوٹی گپے مطلب اشیں کہ ہنی کے دورہ ہما زبان زندگ بیتکا کہ وانک جاہ زبانے زہگانا وانینگ بھی اسکول و کالج و یونیورسٹیاں نہیں تہا ہما زبان زندگ بھی کہ میڈیا یا کہ رسانکدر تہا ہستے توریا ٹی وی بھی یا کہ ریڈوی بھی یا کہ حالتا کی بھی ہرچی بھی مرچی کے دورہ ہما زبان زندگ بھی تکا کہ سرکاری کارگسانی تہا سرکاری آفس و دفترانی تہا نبشتہ وانگ زبان حسابہ کارمرز بھی مرچی کے دورہ ہما زبان زندگ بھی تکا کہ نیادی زبانیں مارکیٹ زبانیں کاروبار و بزنس زبانیں نہیں یہ چیزوں ہستے اسی ارزش ہست کہ یک لوگ یہ تہا مات پیت یا کہ مسترے مردم گو کسترے مردمہ ہوتی چکنو ما سگا وتی زبانہ کے حبر کنا گڑا زبان بیگواہ نبی یہ چیزیں ارزش ہستے بلے نہیں دیکھے زیادہ ہی لوٹ ہستا میں دیما کہ مارا اہم پیلو کنگ لوٹا اور اگر ما اہم مکنے گوڑا ایشی بھی کہ لوگ تہا و تی چوک تی زبانہ حبر کا بلے وحدی کیا کمپیوٹر پچکا یا کہ ٹی وی پچکا او دا ڈنی زبانے وحدی کیا وانک جاہا رو پا وانگا او دا دگ زبانے وحدی کیا سرکاری کارگسیا پتریت سرکاری دفتریا روت پوتی کاریا او دا
نبشته وانا کے زبان دگری وی پیم کم کم ما تی زبان نازایان بھی او یک وحدی قید کے پدا یونیسکو ہمیں جا رہا جانت کہ بلوچی دنیا چما زبانہ یکی کہ آئیے گارو بیگوہ کنگے ترس ہستیں آروچ میں آیات بلیشیں کہ آروچ دارگے ہاترا مارا لہتی چیز زانگ لوٹی اور مارا لہتی گامگی شستکنگ لوٹی نے چیز آنگ لوٹی زانگ یہ چیز لوٹی کہ سبب چیئے کہ تئی زبان وانگ جہاں وانے نبی آ سبب چیئے کہ تئی زبان سرکاری کارگسانی تہا گندگ نبی آ سبب چیئے کہ تئی زبان رسانک در تہا ٹی وی اور ریڈیو تہا حالتا کانی تہا جائزیں جاگہ و مقامی نیستیں یہ چیز جانگ لوٹا اس یہ بنک کی سبب یعنی تئی زبان حق جنی ہے تئی زبان پشتا بیگ ہے ہنی کے دور تھا بنک کی سبب راجی غلامی ہے کہ بلوچ غلام ہے ہمش کا یہ زبان ہم پشتا دارک بیتا انی معاشمہ وقت گندگائیں کہ رودرت کی بلوچستانہ اردو ہیں اور آدھگے زبان لگت کنک بیتگاں روبرکتی بلوچستانہ پارسی ہیں اور آدھگے زبان انچو لگت مالا اور گوری چانی بلوچستان انگتا تو شکی تو گشت کنے کہ گہتریں کہ اودا کم چکم ماں انی چیزیں ماہ ساری بنگی جی وانک جاہانی تھا پرائمری اسکولانی تھا بلوچی آرہ بندات کنک بیتا انی چیزیں ماہ بھی کہ بندات اشکتا اودا انگا کم کی مطلب امیدی تو کشت کنے کہ سرکار رویہ اور سرکار پالیسی بلوچی زبان ہے گارو بیگوہ کنگے نہیں بلے ایدویں ملکانی تہا آئیے پالیسی ہمیشہیں کہ تئی زبان گارو بیگوہ بھی اور ہمیں سبب انت کہ آئیے ہج جاگتی زبان آرہ جائزیں حق کو مقام نداتا نی جست شبی کہ آخر پاکستان و ایران بلوچی زبان گار کنگے چیا رندایاں اچھیا گار کنگ لوٹن تھی زبانہ تو ای چوشیں پیچیدگیں چوشیں پیچتابیں یا کہ گرانے گپے نہیں کہ مائی سرپد مبیں اصل گپ پشیں کہ میں بدواہ ای گپا زانت کہ یک راجی ہستی یک راجی وجود بنیاد زبان ہے بلوچ راج بیشار یا کہ دیگر راجی بیشار وتی دود و ربیدگ بنیادہ اوشتا تھا اور دود و ربیدگ پدا وتی زبان بنیادہ اوشتا تھا زبان یک راجی ہنڈال ہے ہنڈالا کے برے درچک میری ہمیں پیما زبانہ کے کشے راج وط گاربی نو یہ چیزا میں بدواہ زانا ہمیں سبب انت کے آہاں چا بندہ تھا ہما وحدہ کہ میں بلوچستان سرا آہاں قبضہ کتا بلوچستانش دزگیر کتا وتی غلام و یردست جوڑ کتا چما روچا بغیر دا روچے مرچی گا ای دوئے ملکانی پالیسی ہمیشہیں کہ بلوچی زبان کم کم ماں پشتا برو تو آہی جاگہ اردو و پارسی بگرہ اور ای اس یہ پدا فائدہ اس بھی فائدہ پدیشانہ ہمش بھی کہ وحدی تی زبان کے بیگواہ بھی تی راج ہم بیگواہ بھی اور راج کی بیگواہ بھی گڑب ای بلوچستان پراہو شاہگانے ڈے آہانا پا مبتا رسی مطلب اسے کہ آہانا گوڑے ہچ تکلیفی کا شگ نلوٹی ہچ قیامتی کا شگ نلوٹی وسر وط اماہانی دست چیرہ بھی او پا مدامی وحدی کے زبان رو گوڑے بلوچ راج ہچ بر جہجت نکام پوتی آزاتی گرگا نو ای پندل چا بنا شروع ہے بزا ہما بطل حسابہ آپ چا بنا لوٹ دیں راجی غلامی میں زبان ایردستیے اور میں زبان ہما ہرچی کے جیڑا ہو جنجال مرچی کے دور تھا کہ ہستا آہانی بنیاد راجی غلامی ہے اور راجی غلامی حلاس کرنے کے جہد پا زبان دیمروی واسطہ علمی ہے مطلب شیں کہ ہنی کے دورہ زبان جہد گنتی سیاست جہدہ یک کے چیا کہ زبان پدمنتگی زبان پشتا بیگ سیاسی غلامی پیداواریں میں سیاسی غلامی ہمارا ای جاورہ سرکتا کہ میں زبان
اسٹینڈرڈ زبانانی اما نوشتہ حسابہ گپ حسابہ و استاندار دی زبانی انجاری زبانی بھلے نوشتہ حسابہ انگتا نہیں ای درستی چیزانی بنک کی سبب ہمیشہ کے منگواشت کہ راجی غلامی ہے نہیں بھلے یہ چیز ہم بھی نکا کہ ماں بگشیں کہ وحدی بلوچستان آزاد بھی نیما پا زبانہ کارکنے ایوڑ نہیں پرچہ کہ ماں ای چیزیں مانزمانی دات نکنے کہ کدی بلوچستان وتی واجہ وط بھی اور پدا ماں زبانہ واسطہ کار بکنے پا زبانہ ہرچی کہ میں دستا بھی ماں ہنی ہم بکنے چیا کہ چو مبت کہ ماں ہمیں ودارہ بنندے کہ ماں وط واجہ ہی کریں اور دمنے مگا پدا زبان برو تو حلاس بھی پمش کا پا زبانہ وتی جو ہرچی کہ میں دستا بھی ہرچی کہ میں وسواکا بھی ماں بکنے اور امرہ ہیا ای چیزیں ہم شمشکار مبیں کہ میں زبان پدمنتگی مستریں سبب سیاسی و راجی غلامی ہے دا کہ ماں وتی واجہ وط مبیں ماں دل تباہ پا زبانہ کار کت نہ کنے بلے ہنی ہرچی کہ میں دستا بھی ماں بائدیں چیزیں بکنے سلامت بات وجہ تی ٹھیک آپ دوام تھا جیو اگر جستی کسیا ہستے شرطرے پدا گپ ہما حسابہ دیمار شتکاں بالکل نانشن کہ من چارگاں کسی اگر 10 بورزین من وجہ او هست دو کسودانی 10 بورس بلکہ من جو سیاسین و بلکہ توتنی مگا یلی که نظری هستنه وجہ علی ایلوزی تی 10 بورزین و تی میکروفونا پاچ که اگر ترا جو سیاسین یلی که هستنه تو کتے کنه وجہ زبان باروا وجہ علی تی میکروفونا پاچ کنه تو ویت پاچ کنه وجہ علی سلام وجہ سلام سلامت بھائی دکتر صاحب اللہ تعالی سلامت کا منی جو سمیشہ وجہ کہ ما چھیکت بلوچی زبانہ گاب جنن یعنی ما 30 ملیون 40 ملیون صحیح بلوچستانا سندھ پنجاب دیگا ملکوں یعنی میں تعداد چھیکنے کہ ما آگز قصاصہ حساب اب جنے کہ میں زبان تا یک دور یا مدتی گار نہیں کچھ کمی عدد باز ہے اگر نا زبان گاری ہم وہی مثلا پا عدد نہیں پا ہما زبانہ حفظ کرنے گئے یعنی کہ ہما راج ودی زبانہ و بداری و سرا و دومی جو سے منی یہ کہ ہمیں گالوار اگر تکام کی تفصیل کنا صحیح گالوار سائی مزن گالوار بلوچی آستین مثلا ماکرانی و رخشانی و کوہ سلیمانی منتوار وجہ السلام علیکم منتوار وجہ اول سرمتی اولی جستے بارو پسوا چیزی گوشا کہ بلوچی زبانہ گپ جنو کے بلوچ مطلب اگر چو حساب وہ نہیں سی میں ایک بارا پرچہ کہ بلوچ شنگو شانگا اور ہمیں ملکاں کے نشتگاں اودا ہم جوانے وڑیا مردم شماری اور زبان شماری نبی بلے پدا ہم ہر چی کے ہستا ایران پاکستان افغانستان اور عربستان یا کہ دنیا عید کے کنڈو کشورا ہر بلوچے کے ہستے آہانی تہا سادے تہا 50 یا 60 بلوچ ہنچینا کہ آہانی ماتی زبان بلوچی ہیں اور 30 یا کہ 40 ہنچین با کہ آہانی ماتی زبان براہوئی ہیں من درصد گا پایا سادے تہا 50 یا 60 زبان ماتی زبان بلوچی ہیں اور 30 یا کہ 40 براہوئی ہیں اور پشکپتگیں 10 زبان جدگالی کھیترانی لاسی اور دہواری اور ای پیم آہانا تو امی 10 درصدانی تہا شمار کت کنے نی بلوچی یعنی دراہیں بلوچی حبر نکنا بلوچ راج یک باز زمانی راجی اور باز نسلی راجی ہم اور
بلوچی جند ہما درجہ دنیا زبانانی تہا آ صدومی ہے. یہ ہمیں ایتنولوگ یک ادارہ ہستے زبانانی آ زبانانی حسابہ داری کے دنیا تھا چنچو زبانہ اور ہر یک زبان یہ خبر کنوک چنچکا اور کجاں زبان چھ پیمائیں دیمائیں پشتائیں چونے. تو یہ ایتنولوگ حساب داد تہا بلوچی دنیا صدومی مستریں زبان صد مستریں زبان تھا یکی وہ صدومی ہے. دنیا تھا 200 برز ملک ہستا. تو اسی مطلب اس ہے کہ بلوچی اگر عدد کے شمار حسابہ بچارے بلوچی شر رہے بھلے ہنی کے دورہ ایوکا پا مردم بازی زبان قائم نبی برجاہ نبی چیا کہ ہنچوک ماں گوشت کے ہنی کے وحدہ ایوکا گپ جنگ نہیں کہ زبان چاہے یک نسلیہ دومی نسلہ روتے ہیں. ہنی وانک جا سرکاری کارگیس اور رسانک درو میڈیا اور نیادی و کاروبار ای چاریں جاگہاں بیت اور ای چاریں جاگہاں کے بیت گڑا زبان دیما رو تو مانیت اور ای چاریں جاگہاں ہما وحدہ بیت کان کہ آہی تہا نبشتے ابزا ایک نبشتاری زبانی بیت یہ کا گشتاری زبان بیگا زبان نمانیت بلی کے بلوچی صدومی مستریں زبان ہے بھلے انگتھا پا بلوچی ہما مانگا یا کیا یہ ہست بیگا لمیت کہ نبشتہ زبان بھی چاریں پڑھانی تہا. او دیکھے ایک چیز کہ تو گشتگا گالوار ہے گئے گالوار جی ہو بلوچیا گالوار بازاں اور ایو کا بلوچی نے دنیا تہا بازیں زبانی ہست کیا یہ انچو گالوار بازاں امنی بلوچیا یکی و سلیمانی گالوار ہیں کہ گیشتر مری بگٹی اور آنگو ڈیرہ غازی خانہ بزدار لگاری اور ای چکو تمنا چکو قبیلہ کے مشی تہا گپ جنا سلیمانی بلوچی کوہ سلیمان اچھی ای نام کب تھا. اور یکی رکشانی گالواریں کہ شالکوٹ یا کویٹا یا بغیر دیں پا برزا نوشکی و آنے مگا پدا گوریچانی بلوچستان افغانستان ہے اور انہیں مگا پدا ایرانی بلوچستان ہے یک بحری رکشانی گالواریں. اور دیکھیں کہ پتہ مکرانی ہے کہ انہیں مگا رودرت کی بلوچستان کراچی بغیر داں کہ ادا روبرکتی بلوچستان چہبار و علاقہ دشتیاری و مانگو برو نہیں ای گالوار و ہستا ای گالوار ایک بلوچی ہے نا ہر یک زبانی ہستا گالوار یک زبانی دیمروی دیما اڑان دے نہیں چیا کہ ماں گندگائیں کہ دنیا ہرچی کے دیما شتگیں زبانہ مزن زبانہ چینی ہیں چونکہ انگریزی ہیں فرانسی ہیں جرمنی ہیں جرمن زبانیں اسپینی ہیں ای درستانہ چو گالوار ہست. تو گالوار مستریں یعنی مزنیں اڑان دے نہیں زبان دیمروی دیما بلے نوشتہ یکی بھی گالوار باز بیت کنا زبانیں بلے پا زبانی دیمرویہ یا کیا ہیارا یک الکاپیں شکلیہ نوشتہ وانگے زبان جوڑ کنگے ہاترہ اللمیت کے آہی نوشتہ رہبند یکی بھی چیا کہ چو کمو کے پرکو پیر بیت کا کہ یک لفظیہ یک مرد میں مثال برا چونکہ انگریزی ہیں کہ ما گندے کہ ادا انگلستان برٹش انگلش تہا یک لفظیہ رقم کی دیگوڑ نوشتہ کنا یا کہ دیگوڑ گشاں و امریکی انگریزی تہا کم کی دیگوڑ نوشتہ کنا کہ دیگوڑ گشاں بلے ہمیں گنڈو کے پرکاں بید آہاں وطی نوشتہ زبان کمو گیش یک کتا کہ دنیا تہا ہر جگہ ہستے آہنی گالوار ہستا بلے نوشتہ زبان کمو گیش یک وڑیں نو بلوچیا رہا ہمیں کار کنے گئے کہ یہ گالوار بلی جتایاں گالوار بلی بازاں
और ये का गालवार न हसें बल्कि हमें गालवारानी तहा फदा दिगे पर को पीर हस ई द्रोहे चीज हस्ता भले नेवेश्ता जुबान कमुगीश यक वर्ड भी ओदा के ई चीज मबी गोड़ा जुबान टेक्नोलॉजी था पुतर्त नका ई दामगे या के इंटरनेट दुनिया था अतक नका स्कूल वानक जहाँ वानिनक बित नका सरकारी कारगिसानी जुबान बित नका दा के आगियारा यक्षलेन और यकवड़े निबिश्तर बंदी मबी मिन्नत वारों سلامت وات منت وات Może iluzei tak ti passo tra raspa Giovanni Sarato per sarpalte سلامت وجه मिन्नत वारों زنده و سلامت و وجه رئیم بندوی که اگر ترا جستی و نظری هسته و من مایکات را دانم و دیوان سلامت ملک جان من دیوانم سلام عرض کنم و خاص طور دردانگی مهمان که مروچی می امید و موات باشه که همین چون برزای برد که مردم دلجمه که بلوچی نمورید دکتر جان وقتی که چوشین گالوار کنون توات گپ کد و بقول ما مغرب بلوچستان مردم با توجه به که شما پدا ایژوکیتدی هم هستید و گشتر ایژوکیتدی مردمانی گالوار سکور تور بگو همه زبانی که مردم همه ملک گلام این حالا آنگو مشرقی بلوچستان و اردو ببی تو می نیمگم که فارسی هست که متاسفانه ما وقتی که گپ کنیم دیگه پان باز کس ارپد نبا بلکه بلوچی گالانی که تو ده کارمرز کتند ما واقعا دلی تها بلوچ راجع آفرین باشن که با غلامی هنگت هم توانتگش گو مهنت گو هزار مصیبت هم چوک توات گوشت که بازین لوب هم بلوچانی گردن لون جد بل پد بای وجود توانتگش واقعا بتی بلوچی زبان سایی حد که ای صافین بلوچی تو گفت کد من شاد باش و نزانم تبریک و نزانم کانگریچولیشن باشم و ایشی امیدوار کننده است یعنی امید سدن بلوچ راجع که با وجودی که غلامند بله گوتی همید نگیگین حالاتی که هستی بازین زبانزان تو ادیب بلوچانی شعر و شاعری بلوچانی و همه کلن هنری که هست بلوچانه توانتگش هنر مطلب وقتی گوشه مطلب همشی تو بگیر ای ساز آواز بلوچی پر هموات یک مزنی کمکی بوده که بلوچی زبان زندگ دارک بید گوهمی شعران چه راجی شعر ببند چه برحال صوت و گانا و چوشین گفتار ببند نو با وجود ای گپانی که شما جتن سک باز امیدوار کننده ببند شما وقت هم اشاره کد که نوشته رهبند یک اڑاندی مزنی اڑاندی مزنی اڑی مزنی جنجالی و مزنی مشکلی که یک کتاب می دستا کپت با وانت تلک برای می نمیگم باید باشین تلک لاتی هم تلک باشنتی ایشی وقتی که ما وانت هرچون که هر واقعا سک امیدوار بودم پیشی یک بلوچ هر چیز زبان هرگز نموید هرچند که غلامی هست امید که ये आजुई पर हम बलूची राजी हमारा नेशनल सॉवरेनिटी की भी आजू बात तो हम पर खास तर बलूची ज़बान पर कि हम चुक मर्दम गुलाम हम हस पर कोशिश बकन कि बलूची ज़बान पर दार एक वैशी पेश दारगें कि चिंचुके संगीनी चिंचुके ग्राने बारे और मसूलियत बलूच ज़बान जान तो अदीब और दानिशवराना गर्दना हस्ते कोपगान चरा हस्ते که با وجود تمام مشکلان هم داشته که بلوچی زبان تاوی اندازه نو این بلوچی نوشته رهبند است در وقتی که من ایشون کتاب واند که اول پما یکم مشکلت این تلک باشم بچی که تلک گیر چه ایشیه که یک سک باز انسانی طوران باشند مضمونی شیطه هستد که بیچاره که تلک وقتی که مرگ گفته که نوابه نه که پیش بچی یکی زنده شد دست پاش گفته بعد با وجود نوشته رهبند هم متفاوت است اول گوشتن کم مشکل است بلدن لکن بعد متوجه سرپد بودن که
این نوشته رهبند کجا ایه تو کجا او تو کجا روزانه الف تو آی کلاهدار الف توشانیشه راحتی سر من توان بوانانی راحتی سر من توان بوانانی نو بیت که شما بگوشید که بلوچی نوشته رهبند اری که هنو هسته مشکل اصلی یا ما اصلی و بندری ار چیه و این ار چونکا توان بلوچی زبان کمک بکنید که هرچی زودتر پچه که همچه شما هم گوشت اگر این بلوچی نوشته رهبند مشکل هم حل کنک مبی تنچو کن هستیم بانوان یک ارو مشکلی ایشی تاوان دن بلوچا کسانی که لوٹن بنویسن کسانی که لوٹن چی بکنن و 1001 وڑی نوشته رهبند مردمان هم ببید چی ضرور تاوان دن تنچو بلوچ وقت یک غلامی زنده هستی و نتوانت وقت وچی سکول و مدرسیانی تا یا ادارهانی تا و آفیسانی تا یہ بلوچی زبان کار ماز کنه ضرور شید برای مشکل تا که پی تو کم کم نظارانه بید ایشی راحل شمی خیال شمی نظارت چین و چونکات توانت ایشی یک کمکی مزنین بید که بلوچی نوشته رهبند هست زودتر زبانزان هم بتوانند ادیب هم بتوانند به یک جاگاهی برسند که ای حل کنک بید برای یاد تا دولتی میبید مشکل حل کنگی هم بله پر با وجود بعنوان یک نیاز یک ضرورت سخت حیاتی مهم بند که شی سر گور کنگ بید فکر کنگ بید و زودتر راه حل درگی جگ بید این عرض هم شد جیو انچو کے تو گوشگائے تھے کہ داں کے سیاسی پوشتی میں بھی ای وڑے گرانے اچھے کار ہستا آ چو ہلو ہالو نہ با گرانے کارا اور بلوچی زبان نوشتہ رہبند یا کہ سیاہگے گشے نگے ای کار کمی باز یہ واسطہ اڑتا کہ نوشتہ رہبند یا کہ سیاہگے نوشتہ رہبند تھا کم کی پر کے کہ سیاہگے اسکرپٹ ہیں چونکہ رومن ہیں اور عربی ہیں اور نوشتہ رہبند پدا ہمیں اسکرپٹ تہا پدا کمی باز چی کتگے نا چونکہ عربی سیاہگے تہا پدا سید رہبند ہیں کہ سید رہبند یا ہما آب در کتگاں کے بلوچی ہما اصیلیں گالا نہیں تہا ہما کے اصلی گالا آہاں نہیں تہا نیستا یہ در کتگاں نہیں یک زبانی ہے سیاہگے گیشے نگے کار ای زبان زانتے گئے زبان زانت کجا میں زبان زانت آ نہیں کہ بلوچی چار لفظ زان یا کہ توشے پلان لفظ مانا چیئے دوانا زانتی زبان زانت ای نہیں زبان زانت ہما ہے کہ آہیا شتو آنک جہاں وانتا کوالیفائیڈ لینگویسٹی مانتگیں یعنی سند گپتگیں زبان زانتی کہ ای زبان زانتی رہبندان زان تو بلوچی زبان بیشار یا کہ دگے زبانی بھی آئیے سیاہگے آئیے نوشتہ کنگے ہرچی کے جیڑا ہو جنجال ہستا آہانی گیشے نگے کارا زبان زانت کتکاں نہیں میں کر رہا زبان زانت کم میں کر رہا زبان زانت امد حسابیاں دو سے ہستا چونکہ بانو کارینہ جہانی ہے کہ تاج بلوچیں اور ضیاء بلوچیں چو سے چار مردماں اور سید ہاشمیہ کے آکار کتا آئیہ ہوں زبان زانتی رہبندانی حسابہ کار کتا بلی کے آئیہ زبان زانتی علم در نبرتبل یک زانتکاری مردمی بیتا و آئیہ ہم زبان ای جیڑ ہے گیشے نگے جہد کتا اصل چیز ہے کہ ماں انچو کے گندے ماں دکانا رویں پاوتا مثال حبرا سوا سے گرگا کوشے گرگا گڑماوتی پاد ماپا چارے ہمیں حسابہ وحدی کی تو یک زبان یہ سیاہگے گیشے نگے کارک کنگ لوٹے گڑتر زبان ہے قد و ماپ زانگ لوٹا زبان ہے توار زانگ لوٹا کہ منی زبان تہا بنو کی توار کجاما اور ہما توار نہیں حسابہ پتہ تو یک سیاہگے گچین کنے بھلے میں ای ہما بدبہتی بگشے کہ میں تہا دیگے بازیں مجبوری تہا کبتگاں کہ ماں زبان لوٹ و حاجتہ نہ چاریں ماں دیگے مجبوریاں چاریں جاگ ہی سیاسی مجبوریاں تہا کبتگاں
جاگہی دینو نیک رہے گا کہ یکی اسی عربی آبا مکشے پرچہ کے چوگڑا مطلب شیں کہ مذہبی حسابہ دینی حسابہ شرن ہے اور دیگری اسی کے میں کشک ورے زبانانی تہا ہمی عربی آب ہستا پمشکا میتا ہوں یہ زیرک ببا سیاسی مجبوری حسابہ کہ بلوچ ہما ملکان کے نشتگاں او دے سیاسی لاچاریانی حسابہ ہمیں چیزیں کنگ لوٹاں کہ چیزیں زیادہ ہی آباں یا حرفاں بلوچی زبانیں نوشتہ تہا آرگ لوٹاں بلے ماں ہنچو پیسرا گوشت کہ یک زبان یہ سیاہگے گچیں کنگ زبان جندے کچو ماں پہ حسابہ بھی ڈنی چیز چارگ ماں زبان جندے لوٹ چیاں زبان جندے حاجت چیاں ہما دیما دارک بباں او زبان توار یبری زانک بباں تی زبانہ چنچو توارا ہما حسابت تو آباں گچین کنے یا کہ ہمیں عرپاں گچین کنے کہ منی زبان توار انچو من انچو آب ضرورت ہے اور یہ چیز کے تو کوت گوڑا تو نہیں پتہ چارے کہ یعنی کجام سیاہا گیا کہ کجام نوشتہ رہبند منی زبان کارا کتکاں یا کہ منی پمنی زبانہ گیشتر پائدہ داتکاں بلے زبانانی توارے زانگے وحدہ یہ نہیں کہ تو یک گالواری دیما بدارے ہو فیصلہ بکنے یک بری تیوگی زبان تیوگی گالوار ہچی کے ہستان سلیمانی رکشانی مکرانی ہر جاگہ ہما توار کے ہستان یبری تر زانگ لوٹا کہ کجاما مثال برا ہچی آب ہستان ہچی توار ہستان کہ یک گالواری دگوڑے دویا دگوڑے چونکہ آپ کہ رکشانی و مکرانی تھا گوشا آپ اور سلیمانی تھا گوشا آپ اور ہمیں حسابہ گنو کے کہ رکشانی و مکرانی گالوار تھا گو کاپا گوشگ بھی گنوک اور سلیمانی تھا گنوخ آیا اما خیے وڑا کشنتی اور ہمیں پیما دگے ماتے کہ ماں سے یک جاگی پدا سیے گوما گوشگ بھی کہ صاحبہ گوشتی نہ کنگایا تو منی گپ مراد شئی کہ زبان یہ یکبری سجویں توار گیشینک ببا کہ کجاما او چدو پد پدا تو ہما یک سیاہگی زورت کنے او پدا تو گیشینت کنے کہ ای توار بن تواری یا کہ بدل تواری چونکہ آپ و آف تہا مثال داتگا کہ یک جاگہ آپ گشک بھی یک جاگہ آپ گشک بھی نہیں تو پتہ گیشے نے کہ اسی تہا بنتوار کجامے ہما بنوکی توار کجامے کہ یعنی زبان اصلی توار ہاں کجامے اور بدل توار کجامے یا کہ رندہ ہوار کپتگیں یا کہ رندہ اتکگیں توار کجامے چریشیہ چرند نگڑ تو زبان سیاہگی گیشینت کنے بلے ہی درستیں پری دراہیں کاراں ادارہ لوٹی یہ یک مردمی کار نہیں یا کہ دو سے مردم کے چوتی نے مگا بکنتی ای چشیں کارے نہیں پرشیا ادارہ لوٹی زانتکارانی اکادمی گل لوٹی کیا بنندہ ای بابتا چارو بچار بکنا ای بابتا گا پتران بکنا نو ادارہ جوڑ کنا یا کہ ادارہ ہارا زر و مال و وسیلہ دیا کئی کاریں ملک کاریں ہر ملک تھا مطلب ہر جگہ یہ کارا ملک کا تو انچک تو وجہ گش گئے تھے امی گپ ماہم جد کے زبان یہ نبشترہ بندے گیشن کے ہاترا سیاسی پشت بیگ لازمی ہے اور سیاسی پشت ملکی بلے میں ملکانی ہما ملکان کے بلوچ نشتگاں اودے جاور شے کہ آوا زبان دیم رویہ بل آوا زبان ما جانگے کشگے گارکنے کے رندائیں ہیرانو یہ گپ پہ منگا تیار نہیں کہ بلوچی جتائیں زبانیں آوشی اوپر فارسی کا علوارے اور ہمیں پیما پاکستان تہا
جاور چشند کے آگوشی راجی زبان اردو ہے ای وہ ہندی زبانہ یہ علاقائی زبانہ انو وحدی کے ملک کے رویہ و روش گون تو ایشیں گر تو چراہیا ای امیدہ داشت نہ کنے کہ پتو ادارہ جوڑ کا پتی زبان دیم رویہ ہاترا مردم و زبان زانت داری آئی وڑے یہ چیز نہ کام نی پشکپتگی مردم کیا پشکپتگی مردم یکی و میں وتی سیاسی گلا کہ چراہا مردم امیدی داشت کا کہ میں سیاسی گل سیاسی میں مردم سیاستدان اور دومی میں ہمیں اکادمی و لفظاں کی گل یا کہ زبان بابتا زبان ہاترہ جوڑ بیتے ہیں ارچی کے ادارہ ہاں چونکہ بلوچی اکیڈمی ہے ادا کوئٹہ یا نہیں ہمیں وڑی ادارہ ہاں گو مرد میں چم سکباں کہ میں سیاسی گل اور میں زبان گل لفظاں کی گل ای بلکہ ہمیں وڑی کاری دستہ بگراں اور بلے پریشیج گشے نگا پا نوشتہ رہبان دو سیاہگے گشے نگا ای وڑ مبی کے ساری بکتا ہما وحدہ کے واجہ گلخان نصیرہ یک جوہدی کتگا بلوچی سیاہگے گشے نگے بلے آہی تھا نزوری شاہ کہ آہی ہما مردم کے لوٹائیں تکتا ای کارے گشے نگا زبان زانت نہیں تا بس ہنچو نوشتہ کنو کتا شاعر و کلمکار تا کسی قصے نوشتہ کا کسی شاعری نوشتہ کا ای وڑے مردم زبان نوشتہ جیڑا ہو جنجالن گشنت نہ کنا یک مردمی کے شاعری نوشتہ کا یکی کے قصے نوشتہ کا ای گشنت نہ کنا یہ شانی کار نہیں اما ہر مردو کار نہیں ای زبان گشنے کے کار زبان زانتے گئیں لنگوسٹ ہے گئیں کوالیفائیڈ لنگوسٹ کیا زبان دراہیں چیزاں بزانت یہ تواری رہ بندہ بزانت یہ جیڑا ہو جنجالم بزانت ہما اڑا گیشیں تکاں نہیں انچکمہ گوشت کہ میں ملکاں چی وہ ہیچ امیددار نبی پشکپتگی مردم میں سیاسی و لفظاں کی گلاں میں سیاستدان ہو کلمکاراں نبلے اشانی جند ہوں چی کت نکاں ای زبان زانتانا پرمات کنا کہ آہنا زر و مال و انچی چیز بدیاں کہ یعنی ای کار تہا آہنا پکار بھی آہنا بدیاں تو آئی چیزہ بگیشینا بھی سیاسی پشت پناہیا مرچی کی دور تہا ہچ زبان وطا نداری بلکہ ہستے انی بلکہ 100 سال 200 سال بلکہ انگتا یک زبانی وطا زندگ داشت بکاں بلے پا مردمہ یک مردمیہ 100 سال باز ہیں بلے پا زبانیہ ہچے نہیں نہ ہنی بھی سیاسی پشت پناہا سیاسی پشت و کمکہ نہ زبانہ دیم روی کتا اور نہ ککاں نہ میں چم ہمیں سیاسی گلو لفظاں کی گلاں سکند کیا بلکہ چیزیں بکنا سلامت فاتح تی باز محنت وار وجه رحیم ترا دیگه گپی جوستیه گیش خود کنه یک ما پاده جوست کنه انو بلاد گرم جوستان کنه شهرنامه بلکه 30 ثانی تو اگه دیکھتے تو نه هم ترا دیگه چیزی هست گوشت کنه و مروچی بخواد یاد را که بازی نه دست برزنه و هم استیان دلا داشت نکنم که موتی جوستا کنن و رنده بلا دیوانه و دوانه دیگه که برای من دیوان دار بکن بله من یک جوستی هست که واجه چون گپان تا من یادم تو من جوست یک باری واجه رحیم باشتی و دیگه همشه که بله پدا من یک چی هست ماشما و زانگان که این چیز میشن ملکان تو کا مغربی یا مشرقی زبان و چا که وطن نیمگا و چاهان که ملک میں آن دسته ہیں و ڈال چار کنک بیتا هیچ داوا آیا نه چارک بیتیں نه آیا یا اما بلوچش هیچ کمال نکنن که یعنی چی که گشته آن کوشش همشه که گار بی بیتیں چاہے زبان که بیتیں بله انچو که توتی گپان تا هم گوشت که یک بجنی گپی
که زبان زانت که زبان زانه آکادمیک هم میکه را اما لنکوکانی سابایا هم سکم چیک آک زبان که بیان که دیما برن چیک همیشه مروچی ما شما بچاره یهودیانی اگر چیه نبیته زبان گار نبیته هر کجا بیته یهودیان پیسر 70-80 سال پیسر یه ملکی و نبیته نه بلا زبان و تی شر یعنی 15 پریسته و پلگار کتا مروچی زبانی یک شایگانی گاب بیتین یک ابری زبانی مزنی نه دنیا تو که شنگ بیتگان یک شاگرب بیتا یک مغرب بیتا کجا بیتگان مرجات که از جمع تن بلوتی زبان انی شهر سر داشته بلوچ خوش قسمتی که بلوچ درو یاد جان بلوچ اگه بلی مروچی بلوچ سیدان سیمسر کتا منی جند شان سیمسر نوشی شان بلکی شک با بلوچ یعنی بلوچ تو وارد تو کا بکنه یک کیشیا وارد تو کا کتا پدا ماستری وارد اورتری وارد نه کنه آیا مارا کاری نیست که یعنی مشوی موضوع گپ دیگه چیزی چه بادران که مردم زیر اورتری وارد کنه این سیمسر نه برای نیشی که مشرقی بلوچستان ماشما و زانگاین که کم و باز کم قدر یک چستویرانی بیگاین زبانی برای یک توجیلی دنباین که پر زبان ها یک توجیلی در بگیجن که آوانی نک بی اسکولانی تابیتی و مردم آیا اینی یک نوشتاری شکلی بیتی بله مغرب بلوچستان و یه چیز سکم نزورتره هم اما که وطی زانتکاران چه نیمه چی که می نیمگا شکل ما تا بوشن که زبان زانت جند نی اگر یکی دوان وجه هم دا که ماشوهای زان دیگه دابی مردمینی که کاری بکنگا پدا آنی میگم ما شما مشرقی بلوچستان که مدرسان چم سکین که مدرسان واقعی مدرسانی امیدین که یک روچی یک سرپوری بیانی میگم بله او دا هم ما پدا انچو که تیویتی که اپان تا من یه چیز هم تو در راه تو باشت و هم منی بطی چی همیتا که آنی میگم ما زبان یک سیاسی شکل و دروش میداتا لحتی جاگا که من بلوچان سر کب بگم انی یک تو کویتا مثلا بوده یک اکادمی جاگایی بوده هستنی یک یعنی بونجایی هستنی بله پدا من گندگان که همه رابنده گپی سیاه گو مشمه نیاربی سیاه بخشک مردو بری رابند سیاه چیه کنده انچو که تو باش سیاه دیگه چیزی رابند یعنی شنک سید زوشای که است رابند آیا کار کتا آیا زحمت کشته و باز آیا منتوار که همیشه مردم آیا بلوچ راج آیا بامداره که این چکین جهودی کتایی بله شنکه مروچی زبان هنچو هم سیاست حسابا هنچو یه دیگه چیز ساینسی که کار و اڑو جنجال و چه سیاستن آیا این جعل برز بیتی ماشما هم گندگانی که مشمه مستری چیشن که مروچی اگر کاری کتگان سیزوشای آیا هستند آیا این زحمت بر جهان تا همیشه چیم و گار کنگان نبیتگان دالچار کنگان نبیتگان بله مروچی ماشما که بودن که گندگانی مشرقی بلوچستان که آکاران نوی ایدام یوروپ تا انچین جاگاهی که یک مارا یک تبوش شانسی رسته یک یعنی یک دری پچ بیتد سویدن تو که ایشی نوشتاری حسابا ببخش من زبان زانتی نه اونا که من همین نوشتاری چه که ما درو مردم انچه که ای بروتی که زبان بسیکی ایشی که انچه ادنای مردم چون رنگی که نه زبان وانتا نه زبانی یا تخصصی هسته نه زبانی که مثلا فرض که کواس نیانته یا اکادمیک مردم نیانته و زبان زانه لوتن که یک نویسگی وانگی انچه ادنای چیزی نی ایشیه و سر بگیرن که مردم ما سه دیگه بزیره همیز دو ما بعد قسمتی که زبان نوانتا پدا دومیشه که ما را با زبان همین نویسگا بری ما یه جای نویسیم شد تو پرچه استاندارد نوشتاره که افساله گزیره یکیشی سید گزیره ما گپشین که انی نوشتاری یک نوکین دروش میداتا من فهمی آترا یک گپا کنگم که تی توکا گجریش اینتا خوزی اما تی لچک نہیں که فلیکسیبیلیتی دسته لاتی و تو زبان زانتا همی گپا کت نکنه حاضر نہیں کن چون تو گپ کنه زیت ناراض بھی جیره سیاده ای کار کتا نی انی تی منی وطی هم جست شک که این نوشتاری
كأني دروشمي شكلي داتا زبانا ك چیا ابسالا تی وتی ایال لیکا اشی بارا چیه که یعنی چی من پلا مرزی نکنم یا که چیه که آه بیتی من ترام مزانو تو انچی مردمی کمی دا تو تی جواب یعنی هیچ کسی کو پلا مرزی داد کنه کن تو یک شک وتی ما وتی رایه اوشه ان نوشتاری کی چیز است منی وتی شین که ما ان راحتر وانته ابسالا تی وتی انی ال چی شی بارا که ای کارانی که کنگان زحمتانی که اشگان ته ابسالا تو کا این نوشتار است جیو انچو که تو گشت کے ای وحدہ دو چیاں رہبنداں یکی سید رہبندیں یکی ابسالہ رہبندیں کیا مطلب مستریں ہمیشہ ہنی ای وحدہ اور ما دوینا نی چارتگا سید رہبند تہا ابسالہ تہا دوینا نی تہا کم کی کمی ہستے یا کہ کمی گیشی ہستے کہ دیم تر مطلب شرطر کنگ لوٹا اور دوینا نی تہا یک چیز یہ کہ سیدہ ایو کا عربی سے آگے تہا وتی رہبند جوڑ نہ کتا بلکہ آیا رومنے ہم یک رہبندی جوڑ کتا سید گنج ہمیں تہا یک دو تاکدیم ہستا کیا ہی تہا گیشین تگا کہ پلان آب ہاترا تو اشیر ای وڈ رومنا نبشتہ کنا تو ای پیما عربیہ اور ہمیں چیز پدا ابسالہ ہم کتا کہ آیا ہم عربی اور رومن دوینا نہیں تہا جوڑ کتا ہوتی ہمیں رہبند ابسالہ کرا عربی تہا ہوں یک رہبندی ہست اور رومن تہا ہوں ہستے اور ہمیں چیز سیدہ ہم کتا سیدہ ہوں عربی تہا یک رہبندی ہست اور رومن تہا ہوں ہستے اور یہ کہ ابسالہ و سید رومن رہبند ای دپ ورا میں چارتا ای ہمیں عرب یا ہمیں آب کے سیدہ ہمیں وڈ نوشتہ کتگاں رومن تہا ہمیں حسابہ پدا ابسالہ آہوں ہمیں حسابہ نوشتہ کتگاں بس یک دو جاگہ یا کم کی شرطری آورتا اور عربی رہبند اگاں گپا بجن ہے عربی سے آگے کہ سید رہبند عربی تہا اور ابسالہ رہبند عربی تہا اشانی تہا کم کی پسندی ہست کم وہ گیشتر جتایا بلے دوینانی رومن نزدیک طرح دوینانی رومن آب و عرب وطموتا سک نزدیکن تو بس دو سے جاگہ پر کنا بلے عربی رہبند آہنی کم کی گیشتر جتایا نو ابسالہ ایک چیزیں کتا کہ اہیا دو توار گیشیں تا بلوچی دو ہنچیں تواراں کہ فارسی تہا نیستا اردو تہا نیستا سندھی تہا نیستا پنجابی تہا نیستا دو توار یکی مثال ہبرا سور اور یکی سیر سور اور سیر ای دو ہنچیں تواراں کہ ای میں کشگور زبانانی تا براہوئی بینے براہوئی ہستا بلے آدھے زبانانی تہا نیستا ابسالہ یا ہمیں چیز کتا کہ ای دویں توارانا نشان جتا یا ایسرا نشانی جتا اور وا ایسرا نشانی جتا و اشیارا گیشین تا کہ ای نشان کی بھی گوڑ ای سور و سیر ہمیں حسابہ ای گوشک بھی ای جوانی چیزیں ابسالہ کتا چیا کہ مسترین جیڑا وہ ہمیشہ کہ توار چون گیشین اک ببا نوشتہ رہبندے مطلب شے کہ نوشتہ رہبندے چونا کار ہمیشہ نوشتہ کار ہمیشہ کیا تئی گوشتگیں گپانی جہگیر بھی تئی لفظانی تئی گالانی آدینک بھی کہ تو یک لفظی چون گوشگائے یک گالے چون چا دپا کشگائے نوشتہ تہا پدا ہما وڑا بیتے تئی گوشتگیں گالانی یک تی گوشتاری زبان آدینک بھی نوشتاری زبان تو یعنی بنکی یک رہبندی یہ چیز پدا ابسالہ گو ہمیں دوینن کی شینگا کمو شرطر کتا البتہ ای امزا یعنی کشگ کہ امزا زبر امزا پیش و امزا زیر اشانی کشگا ابسالہ رہبند کمتر واناک کتا سید رہبند واناک تریں اہی سبب شیں کہ اہیا
چل 5 سالہ برزیں کیا یپیما میں دیما گزگائیں ما آیا گیشتر ہیلدار ہیں اور ابسالہ رہبند نو کے پمشکا ما آئی تہا کم کی یبری چو مطلب ہمشی ما گوشی کی گران ہیں بلے آئی گرانی سبب ہمشی کیشیا کمتر مدتیں آئی گیشتر ہیں بلے ہمیں امزا یعنی من خیالہ انگتا گیشے نگ لوٹا چیا کہ وحدی کے تو نامگالے گیشے نگے ہما گیشے نگے گپا بجنے یا کہ نامگالا ناؤنا اسما کہ تو گیشے نگ بلوٹے گوڑا امزا زیر امزا پیش ہو امزا زبر ای مارا کار مرز کا نگ لوٹا خیر ای انچے پدا ہیرتے چیزاں کہ اشانہ ہنچو کما ساریہ گوشت کہ ما ہنچو مطلب زبان دوست حسابہ یک واحگی درشان کت کنے ایک اشانی گیشینا ہرتیہ چارک زبان زانتانی کاریں بلے ای جوانی گام گے جے ہم اب سالہ دیما اب ای کیا عورتا ای جوانی گام گے جے ای ہنی کے دور تھا ٹیکنالوجی ہرچی کے لوٹاں یعنی زبانہ را کمپیوٹر تہا آرگے انٹرنیٹ تو دامگ تہا آرگے ہاترا ای چیز لازمی ہے تی زبان یکشل بی نوشتہ تہا منی چی ہمیشیں حیال علیہ کا ہمیشیں کہ میں ای دوئیں رہبند جوانی رہبندہ بلے شانی تہا کمی گیشی ضرورت ہستے درست انتی باز مهربانی واشی نظریه اوانچه که مواد هم باز این چوشیه نه بله می زبر زیران گشته مردم عادت کتا باز دیما بستگان مردم ما سعید روانه چیه بله شن که شان یکی چیزی که می که تو گشت که اما چیزی که دیگه زبانان مفهود بیتگا شان آرتگا مثلا چو گجری تو که بلکه پهلوی هم چیه تو که بتا با زمانه گنه یہ هو بیتگا ای گار بیتگا اگر نوشتاری صاحب ما با این گار بنته باز وش جوانی چیزی بیتا که کاری کتا اپسالا یونیورسیتی منی دیگه شن که دیوان مرلتی باز من نفر تو منی تپاسودا تو دیگه کسی هستن وجه ناصر بلیدی ما مایک اترا دو اگر ترا جوسی هستن نظری هستن تو گوشت کنه سلامت و امیدوارم انتوار هستش میبرا هستی وجه مهربانی سلامت باز باشین که مروچی واجه ناگمان بشو دیوان هستن دکتر صاحب و امیده گوشک بود مردم بلوچی گوش کنگی دلی واش بیتن و کل مشن ملکا گوشا مردم کیف کردن چو واش و بلوچی شهری سر گپ جانتن من جو سیاست سرائکی باره بچه کمی دبا براوی نام گرای بود لاسیه که احترانی بلوچیه بازی بلوچی چوک مایش کتا سرائکی هم گپ جانتن و ایشان تاگت پتا بلوچ زانند یا مثلا آنگو دیر غازی خان نیمگا اینگوی هم سرائکی باز رسمی طولتی آنگو سند نیمگا بلوچان هستند این سرائکی بسلا جاچونی تا مردمان ایک سرائکی آیان بلوچی اگون چطورکا جواب دیانتید من اولی جستم شد سلامت به بلوچار این جست جواب شید جیو بلوچانی تہا بازی مردمی کیا پنجابا اور سندہ نشتگا سرائکیا ہم خبر کنا اور سندھیا خبر کنا بلے سرائکیانی جندے ہما رحشون درست وطارہ بلوچ نہ کنا وطارہ جتا یک راجی لے کا ایگا پستے کہ مطلب بلوچانی تہا ہم ہنچے مردم باز ہیں کہ آدم اگا نشتگاں سرائکیہ خبر کنا اور سندہ نشتگاں بلوچ سندھیا خبر کنا بلے سرائکی ہما مطلب شی کہ یک چیز حسابہ قومی وحدتی حسابہ آواتارا جتا لے کا اور ما پدا مطلب شی زور زبردستی کسی سرک اتنا کنے کہ شما نسلی حسابہ بلوچ ہے تو چمہ واسطہ تو شمانو ہرو برو بلوچ وطارہ بگوشے مطلب شی کہ یہ چیز اتنا کا بلے ای راستی کہ آہنی کہا انہیں گیشتر ہنچے مردمہ کیا بلوچا نسلن بلوچا بلے ہوتی آہنی زبان نہیں سرائی کی
سلامات مهربانی جان. وجه گپ پتران اگه ترام جو سیاستن باریک ته یه وجه گپ پتران تو تی مایک پاچ کنه و تی حال کنه وجه ما هم یک جتگت اگه اجازت هست من او تو من تیگا تی من اگه اندگو بله شهره که من چه گپ پتران رن ترا دونا تیما شهره وجه جی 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 من مارا پهل کن که من تی جی نه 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 او شهره وجه گپ پتران تو تی ایالو لیکه آنو درشان که اگه تر جو سیاسی نه تو جو سابقا رندم دوام دیوانا وجه دادی هستن من ڈاکٹر صاحب خدمت سلام عرض کنا و دیگی واجب بانوکانی خدمتام سلام عرض کنا منی جوست کملو چو تو ڈاکٹر صاحب متفاوتین جوستی مبلوٹا وتی سوال چو جوست بگنا کہ ہنچو کہ شما گوشت کے بلوچا وتی وط مستری انگا وط نرستا و اشیا اثر اشتا پا زبان بلوچی اثرہ و ما بلوٹا بوشنا اس اجتماعی حکومتی کے اتکا گاؤں شوتا گاؤں تقریبا مشابہ به هم بیتگان و اشچا چنچو اثر اشتا پا زبان بلوچیا و اگر بلوچستان باندھا بیبیت کے یک آزادیں لیبرالیں ڈیموکراتیں بلوچستان بیبیتیں کہ ای سیستم حکومتی چه تاثیری بر پیشرفت زبان بلوچی کے لیتے منتوارا شمیں جیو چکتا گوشگائی تھے کہ بلوچانی مطلب زبان ہمیں چیزا پشتا برتا یا کہ دیمروی داشتا کہ آوتی واجہ وطنہ بیتگا اور آئیے ہمیں جیڑا ہے پتا گیشوار اشیں ہمیں چیزیں پتا راہ اشیں کہ آوتی واجہ کے وطبا زبان دیمروی تہا تیزی کے بلے مارا آ روچے ودار کنگ نلوٹی چیا کہ ماں نزانے کہ ماں کدی وتی واجہ وطبیں اور پریشیا ودار کنگے مانا یہ ہم بیتکا کہ آ کم کم ما ترا حلاس کنانے تی زبانہ کم کم ما ہما عید کے تیار ترین زبانہ زور مند ترین زبانہ کہ ہما ملک پشت پناہی گو آتی زبانہ کم کم ما وران با نہیں ما پری چیزیں ودارہ نشت نکنے کہ وتی واجہ وط ببین اور نہیں پا زبانہ کاری بکنے مارا وتی حسابہ وتی وسوا کے حسابہ ٹک ٹک کی کنگ لوٹی کامو کی ہرچی کہ میں دستا بیتکا نو میں دستا چی بیتکا میں دستا کم سے کم ما لاہتی چیز بیتکا کہ آہاں اگر ما بکنے یک کی وہ ہمیشہ کہ ما وتی جند زبان آرا وتی زبان ہے ہما عملی حسابہ پکارو کردے حسابہ ثابت بکنے کہ ما وتی زبان دیمروی لوٹو کے یعنی وتی زبان جند دوست دارا کہ انچو زبانی کلامی نا کہ کسی گوشی بلوچی میں وتی شاہدیں زبانیں انچو پا گپ نا بلکہ کردے سرا کارو کردے تہا مارا پیشداری کی ہے کہ ہو مارا وتی زبان دوست ہیں اور ما وتی زبان دیمروی لوٹو کے اور پریشیا یک بنو کی چیزیں وشیں کہ ما وتی چوکانی گو ما وتی لوگ تہا وتی میتگ تہا وتی زبانہ خبر بکنے چیئے کہ ما یہ چیز دیتا کہ ہنچے مردم ہستے رودرت کی بلوچستانی کا نیشار روبرکتی کا نیشار کیا وتی چوکانی گو ما یا اردو کہا نو آہانی پدا گا پیشیں تو کہ گوشہ چو چیا کنے گوڑا ہمیں گوشہ کہ میں چوک ہمیں اسکولا کے وانگائیں او دے زبان ہمیشہ او اگر ماں وتی چوکارا زبانہ بلد مکنے گوڑا میں چوک وانگا خوشتا بھی نی ای یک بے بنے یک طور سے وتی دلا نادین تگے کہ میں چوک بلکہ وانگا پشتا بھی تو یہ وڑ نہیں اور یہ چیز مطلب ہے کہ ثابت بھی تو دنیا تہا کہ یک چوکی
اگر دو سے زبان بزنت آہیے وانگے کارکردگی شرطر بھی پشتا نہ رو آئیے تہا ہما بودنا کی پا وانگے پا دربرگے حسابا بودنا کی گیشتر بھی. یک چیزیں ہمارا ہمیں کرنے لوٹی کہ ماں وتی چوکانی گو ماں وتی کسترے مردمانی گو ماں وتی زبانہ خبر بکنے اور ای یک بنیادی چیزیں کہ واقعی گوڑا بزان گوڑا راستی تو وتی زبانہ دوست دار گائے. اور دومی چیز کہ مطلب کہ یک مردمی حسابہ چی درک ہے تو پتہ چولیے اور رمبے کو گلے حسابہ کے آئیشیں کہ میں مثال ہبرا سیاسی گل ہستا سیاسی گل وتی زبان دوستی گو ہمیں چیزیں پیش بداراں کہ وتی نوشتے وتی وانگے زبانی جوڑ بکنا وتی سیاسی گلانا سیاستدانا وحدی کو وتی محلوق کے گوما گپی جنگی بھی وتی پیغامی سرکنگی بھی گوڑا وتی زبان تھا ہمیں چیزارا نوشتہ بکنا تیا کہ بگوشن تی بلے یہ چیز ماہم دیتا کہ ادا رودرت کی بلوچستانا بلوچ سیاسی گل ہستا سیاسی پارٹی ہستا ہاں کہ بلوچ راجہ رہا کہ پیغامی سرکنگی بھی گوڑا اردو تہا نوشتے کنا یا کہ اردو تہا ہما گوشتاں کو تقریرہ کنا اور ہمیں پیم روبر کی بلوچستانا بلوچ سیاسی گل وتی پیغام سرکنگا فارسی زیرہ تو یہ ہمیں چیز رہ دیں چیا کہ اسی یہ پتہ ہمیں چیزیں کہ تو ہما مسئلہ ہارا ہما جیڑ ہارا گیشتر کنگائے ہما چیز کے تی زبانہ پشتہ برگائیں آہیار تو گیشتر کنگائے گنتر کنگائے وحدی کہ تو وتی زبانہ زیرے وتی سیاسی درنگاز ہے وتی سیاسی اظہار ہے وتی نیشنل ڈسکورس سے زبان جوڑ کنے گوڑا تی زبان بزا تو زبان آرہ یک کھومک کی کو تو گوڑا بزا وتی محلوق آرہ پیش دار گئے کہ منی زبان منا دوست بھی اور شما ہم ہوتی زبانہ دوست بدارے زبان دوستی ہے یعنی کہ یک درس سی تو دے گئے عملی حسابہ کارو کردے حسابہ اور میں سیاسی گلانی منا گلگ ہستیں گوتی سیاسی گلاں کہ آہاں وتی زبان آرہ ہر وقت سیاسی اما مجبوری و لاچاریانی سببہ ڈالچار کتا کہ میں پیغام سر نبی محلوق کارا میں راج بلوچی وانگو نوشتہ کنگ نظام پمیش کا ما اردو زورتا یا پارسی زورتا تو ای نامہ و نیمون حلاس کنگ لوٹا مارا وتی زبان زیرگ لوٹی وتی زبان تھا نوشتہ کنگ لوٹی اور چیا کہ ای کارا گوڑ کہ کانت مطلب ہے کہ ہنی مجبوری و لاچاریاں چیا دیما کارے تو ہما مجبوری و لاچاریاں نی حلاس کنگ جو ہدا بکا کہ تی محلوق وجہ ناگمان تو وتی اگیا میکروفون بند کنے دادبندی کنو کہ پدر اندہ گوڑ پچ کنے دیگه توار پیدا گیا تھا باش وجہ ناگمان تو دیگه پا ہونگی وجہ ناگمان دکتر توار شاری وجہ وجہ تھی توار شار ببخش کے تو کا توریات کو چکم مچیوی تن چر توار دوان جو تو ما ہمیں خبرہ کنگائے تھا کہ ہنچو کہ ما وتی سیاسی وتواجہیہ کے رکا وحدی کے ہچوڑیں لاچاری دیما نیاریں ما ای چیزہ دیما نیاریں کہ ہیران و پاکستانہ بلاہیں فوج ہا یا کہ زور منداں طاقتوراں ہمارا جنا وحدی کہ ما ای لاچاریہ دیما نیاریں وتواجہیہ وتی سیاسی جوہد تہا وحدی کہ ای چیزہ نچاریں گوڑا زبان تہا ہمارا ای چیز چارگی نہیں کہ میں مطلب ہے کہ محلوق وانگ نظم بلوچی ہے پمشکا ما پارسی زورتا یا کہ اردو زورتا تو گا پیشیں کہ وتی محلوق کارا وتی زبان ہے وانے نہ کئی کاریں ریاستی و نہ کا ملک و دولت و کہ مارا وتی ایردست کتا و نکنن تے کے نکنن تے گوڑے ای تھئی ذمہ داری جوڑ بھی کہ توی بکنے ہنچو کہ میں دینی مردماں مسیط تانی تہا مدرسہ ہم جوڑ کتا و عربی وانے نا ہمیں پیما ہر یک سیاسی گلے وتی
हंदो दमगानी तहा बलूची वाने ने के कारा बिका परचा के बलूची तई राजी हस्तीय बुनियादें वादी के तो हस्तीय बुनियादा मुहकम नखन है गुड़ती राज बेगवाह भी राज की बेगवाह भी गुड़ती सियासी जोहदा रहे फायदे के नबी नहीं ओ हमें चीज़ा आ लोटा के तो बलूचिया यलो भी दिए तो बराहुइया यलो भी दिए तो वती हर्ची के ईद के जबान हस्ता बलूचिया बेस्तारा तो आ दुरुस्ते जबाना यला बिकने और रूबर की बलूचिस्तान मर्दम बलूचिया यलो भी दिए तो फारसिया बजीरा रूदरत की उर्दू बजीरा वही पे दुश्मन राह सपाई भी और मैं सियासी गल हस्ता हमा के फारसी उर्दू तहावती नविश्ते आने के कारा कनगाया आप बिजा हमा कारा आसान कनगाया आप बदवाहे कारा आसान कनगाया नहीं मतलब से के वती जुबाने रखे न गए यक चीजें वो हमेशा की तरह वती लोग तहा वती चुक्कानी गोमा वती जुबाना हबर कनी गिए और दुमी हमेशा कि मैं इस हरची के सियासी गल हस्ता आ वती जुबान है दीमरवी और वती जुबान है शेंगो तालान करने के कारा दस्ता बिगरा और वती जुबाना हबर बिकना आगा कसी सरपद नबी आयरा पद दुमी मर्द में सरपद कुत का बजाय फारसी और उर्दू जीरगा अब वती जिंदे जुबान तहा निबिश्ता वाना गो किताब हालताक शिंकने के कारा बिकना ई कारा के माँ मकने गुड़ बिजा माँ हमा कारा कनगाई कि मैं बदवा हलूती سلامت وطن شك توقشت وزبان شك ما سه طولی زبان کارودی که داره یکی همشن که سیاسی گله یکی و ما که زبان زانتا و دومیشه که چی ادنای مردم هم رنگینه که زبان یکی چای یعش کنه و همیشه مردم شنکه وطی اما واننده و مستری مردم دپارت کن کما چیزا گوشید تو گپ جانته و زبان یکی شنکه ما گندگان چوک تو گشت سیاسی گل گشت کوشش بیگه هم نوشتاری هم گفتاری هم گپ و گالان تو که هم وطی نوشتاران تو که پارسی کارمرز کنن یا اردو کارمرز کنن و یہ زبانا مزری نقصی داتے ہیں کہ شیعہ تو زانہ گایا کہ بیگیں یک آوہ اور ریاست اور قوت مشمار ڈال چار کرنے گا بلکہ مردم وقت آگانا وقت ڈال چار میں کھانتے وانچه که تو گشت باز تی منتوار شنکه انی وجه من دیونا ای باریگا که وجه احسان باشنده من تر رانتر چیکن وجه ناگمانا وتی دست چیز کو تگا یا نزان تگا تو انچو یک کی چتگی تی بلکه زومه کاربار باز واقف نه وارد نه و من تیم آدم آیا کماشا پدرنده گوڑا من تر پدا توار جانان و وجه ناگمان تو بیا وتی چیا پچ کن توارا و هم تی دور بین پچ یعنی بند بید و تو تی پچ خود کنه منظور واجه عزیز دادیاره من بازین گپی نیستیم بس مواد کن که درود رهبات استاد بگوشان که من باز وقت بوده که آیا دیدار نصیب نبوده بازین وحدی من جوت بوده که آیا بگن چه نزدیکا بل مرچی شکرین که حزب مردم ها ای شانس مارا داد و استاد زیارت کن وجه ناگمان جان تی ادبی بلوچی استادی ها مارا پیش چه تی تلکا گفته گز بله هنو که تو تلک داته و ما تی تلک دامانی تی سکوش بودتون که تی دورین حبرش کتن تی دورین ای رهشونی که تو داتن زبان زنده کنه که بابت هنو که دولت و حکومت مارا نیستن ای دوین راه که تو یکی لوگو یکی پارتیانی زمه ها هشت ای شرطرین راهو رهبندن که تی واشین پیشنهاد تن بس من شاباشو گوشون که سجه محلوکا مروچی آیانه که نیت بودتگش و زومش بودتا تی دورن تبارش هفته تارا دیستگش وشو سومی باته मिन्नतवारा जा बाज मिन्नतवारा ती दिल बड्डी दे गए रास्ती हम हमेशा के मारा मनारा मावती चिया कना के मना गो पारसिया या के उर्दुआ है छोड़ी देखे कोन्ना तो जहरी नहीं भले माँ ये चीज़ा गेंदा के हमा मुल्कानी दस्ता के पारसी उर्दू कब तक
اشیارا دویں زبانہ نا پا بلوچیے و براہویے کوشگا کارمرز کنگایا تو انچو گوشت کنے کہ انچو کے گندے یہ کارچی ہما کارچی حسابا چونا یو ہما کارچارا تو کسی لاپا جنے یا کہ تو آئیے زیر پیمازی ترن سے آو تئی دستائیں ہمیں پہم ای ہما ملکانی کہ ما ایردست ہیں ما غلام ہیں ای ہما ہنی آہنی ثواب دید آئیں یا کہ ہما ہنی دار و مدار اثر آئیں کہ یک زبان یارا چون کارمرز کنا بلے ما گندگائیں کہ پارسی و اردو آرا چو ہما کارچے وڑا بلوچ لاپا جنگایا بلوچیے و براہویے گار کرنے کے واسطہ ای دویں زبانہ کارمرز کنگایا اور مارا یہ چیزیں غانک بائدیں بی بی ما یہ چیزیں بزانے کہ یہ یک چالے پا بلوچ راجی ہستیے گارو بیگوہ کنگا. سلامات بات ہے باز جان وجہ مش میں من سنگت دیوانه گان که دن اندو کان دزبندی کنم و فبرات گوارانی که هسته دم من یلا ما پیسرا چویال کو که مردم ما کم منو و تی گپ پین دراج کش کتا بله ما شو شنکه انی تیم هم چو باز هم نینو و بعد نیسته ما شما وقتی کوشش کنه که من دو یا سه کس که تی وقتی جستان کنته وجه یا پاری ایشانی جوابات داته وجه ناگمان گروه میں کوشش همشه که چه دو پاد اگر سه کس یا دو کس بان گروه یا جا آن پاسو دیگوی گیتریم منی وقتی لیک همشه وجه ناگمان تو چی بشه ایشی بارا بیتکان جست اگر جدا جدایی نا گروه جتا کنک ببان اگر جست یک کن گروه شر رہے نه شهر گروه چه که یک انچه کلای را داده که دادم دید که دو سه کس اگر بان جست بکنه یا جا آن پاسو دیگه گروه شهر ما همی سابا گروه دیماره تو وقتی گیگا چانان کن گروه ما دیم پرچارک چی بیتی سلامت بات ہے من وجہ احسان باشندہ تو تی میکروفون پاچ کن اگر ترا جوستی و نظری هستن داد کنه سلامت بات ہے چرا دو دیکھ تا ترا وعد هستن تو تی دوست سلام و زندگی منی آواز پیدا کی دی وجہ توار هستن من کیرا شهری و ادگران کرامنی امید کنو که هستن وجہ ناگمان تی کرا هستن جو سلامت ها وجہ توار درود و درابات ہیں پول دیوانو ماوتی دیوانو وجہ دکتر ناگمانو وجہ ملک زندگیو واشات کنے منی جوست شنک مغربی بلوچستانو پا زبان دیم روی او ما چیه بکنی و دومی جوست منی شن تو ڈاکٹر جان زبان پر راجانی دیم روی یا چینچو ارزش داری منتوارا وجہ بولنے دیوان سلامت منتوارا وجہ جوانی جستی روبرکتی بلوچستانا بھی یا کہ رودرت کی بھی ہر جگہ جیڑا یا کہ کار ہمیں یقین ہے ہمیں چیز کا نگ لوٹی کہ زبان ہے دوستی ودی کنگی ہیں اور آہوں عملی رنگا چیا کہ زبانانی گارو بیگوہ بہ گئے مستریں ہما سبب کہ یونیسکو بیان کتا یونائٹڈ نیشنز ایجوکیشنل سائنٹیفک اینڈ کلچرل آرگنائزیشن آہیا گوشتا کہ زبانی ہے گارو بیگوہ بہ گئے سبب دو بام یک کہ ہمیشہ کہ اما راج ہوتی زبانہ دوست مداری اور دومی سبب ہے کہ ڈنی اما چیانی ایردست بی ڈنی راجی ایردست بی تو بزا ڈنی گانی ایردستی اور وتی گانی نادوستی یہ دو فیکٹراں یہ دو چیزاں کہ یہ سببا زبان گاربا نہیں ماں وتی زبان ہے ہما دوستی پیدا کناگ دوستی ہما پیشدار اگ عملی رنگا بھی کہ روبرکتی بلوچستان بھی یا کہ دیکھ جاگہ بھی ماں پوتی زبان ہے وتی چوکاں سرکنگا
یا کہ ہوتی کستریں نسل و دیگه آو کے پدریچا سرکنگا جہد بکنے کوشش بکنے یکی و پا گپ و گال کہ آہانی تہا تو آہانی گوما گپ جنے ہما حسابا ہوتی لوگ تہا لوگا ڈن ہوتی میتگ تہا تو بزن یک نمونہ یہ ایک ماڈل ہی ہے پا دمی مردما گوڑ آہی تہا ہوں ہمیں چیز ہمیں شوق پیدا بھی کہ میں ہوتی زبانہ خبر بکنا ہوتی زبانہ بوانا نبشتہ بکنا اور دمی زبانے وانے نگے کار ہنچکما ساری مثال داد کہ ہما مردم کے دیندار مردمان دین دوست مردمان ہم اسی تنی کر رہا مدرسہ پچھتا گو عربی وانے نا تو ہمیں چیزا ما کت کنے کہ وتی میتگانی تہا بلوچی زبان آرہا وانے نے اگر بعض نبا پنچو دہ چشیں مردم در بیت چشیں گنڈو با یا کہ مزنین با آہانا وانے نے ہر یک میتگی تہا ہمیں کار بھی گوڑا کم کم ما ای پدا 10 سال 20 سال رند آئیے ہما سمرہ دیما کے ہما برور دیما گندیں کہ اشین زبان کم میں دیما کنزے تھا تو یہ چیز کا نگلوٹی اور یہ میں وتی دستائیں مطلب اسے کہ پریشیہ دیگے زیادہ ہیں زر و مالی نلوٹی پریشیہ ہمیں واہگ لوٹی ہمیں واہگ اور ہمیں ارادہ بھی کہ ہو ما وتی میتگے ونڈواں یا کہ وتی میتگے چکاں یا کہ کسترے مردماں وتی زبانہ وانینا اگاں تیوگے میتگ نوانی پروانی پنچ بان داہ بان تو ہمیں کارما بکنے اور یہ میں وتی دستائیں وہ پریشیہ دیگے زیادہ مال چی نلوٹی بس واحد دیگ لوٹی اور اگر ہفتے کی یک کلاسی بھی ہم گنجی تو یہ چیز من خیالہ میں دستہ بکا او ہمشی ما بکنے دقیقاً چه وجه نمیدونم که وقتی که فاشیستان گرفت شمال ایتالیا حکومتی گوڑا که اتریشه که باریا ایشا وانی نگه نشته یه بری من یک فیلمی دید سک واشه که مردمان گوڑا وقتی کوشش کو که جاده سر اگه یکی گپ کنه ما آلمانی زبانه که جنو صوتی رو له گوڑا گفت بنده کتا انشان نه گپ جنه گشتن تو نه وانه گشتن شد اما گوکانی پسانی بنجان تپکانی بودن وانته و مردمه هات بری پلیسا چارتن گفتن تی و بلشین که وتی زبان وتی اما این هر حساب پلگارت داشته مروچی و آن مدرسه و اسکول هسته بله اما یک گنده دوریا این سک نگی گتند برال دیگه بلوچا و یہ مجال هستن مروچی وتی انچو تو گوشت که مسیطانی تو که مدرسه تو که اگر یکی خوب بستن و زبان هر کجا وانت بود کنتن و دیما برد کنتن مروچی پدا اوزار هستن ابزار هستن که وانی نگه و مروچه انترنت طریقه دیگه طریقه شرط راحت تر وتی وانت کنتن در برد کنتن من اتوارجتی دومی میں که ادان که هستن میمانه که بلوچی جست بکنتن وجه محمد بلوچ من ترا میکروفون دادم وجه توتی مهربانی وجه زندنی من سلام عرض کنم دیوانا ٹیم آواز نگرم من گو که وجه دکتر جوسته کنا جدگالی ہم جزو بلوچی زبان حساب بھی یا سندھی یا اردو یا دیگر زبانی من جو سن شوجه مهربانی سلام شهر انچنگ بانڈی جو سوار جیو جدگالی چونایا سندھی ہے و بلوچی ہے یک ہوردگی ہوار ویتگیں یک دروشمی چونایا ہمیں مردمانت کے لڑتگن شتگن سندہ چی پدات کگا مخیر چیا بن دفترہ یا کہ یعنی راج دفترہ سجوا نزانا بلے زبان حسابہ ای یک ہورین دروشمی بلوچی ہے وہ سندھی ہے البتہ دیکھ چیزیں ہستے ہیں کہ جدگالی یعنی ہرچی کے سوتاں یا کہ نازیں کا یا کہ دیکھے ہرچی کے ایوڑیں چیزاں آپ پتہ بلوچی تہایا اور ہچے مردم ہست کیا یہ ایک بلوچی گالواری حساب کا بلے ای
من خیال گالوارا چی گیشتر یک زبان ہے بلے ای ہوری زبان ہے سندھی و بلوچی ہے ہوردگی باز مہربانی جا میں دومی وجہ فراد باب تراغ جو سیاسن و لیکھ یاسن گوشت کنه من دیوان ترا دمنا درود درابط پولین دیوان منم واشت گوشم واجه ناگمانا و واش باتی که واجه ناگمان دیوانا واره منای کسانی جستی است که باز بنا جیڑگا پرماتیگی شمی آلا بلکه ساک کسان چی ترچوشو کسانی منیال ساک مزه نہیں و گپشی که من نوک اشکنگا پیسرا مایش نکتا بیتا نوک مایش کنه باز مردم اینترنت گوشی دام آگا مایش کتا اینترنت یا شبکه و یا نیٹورک و دیگه پارسی هم سارکات هم گوشنتی بله ہمیں دامگ کے مرچن گوشگنتی ہیں مواجہ ناگمان دپا ہم اشکو کہ دامگ ہو یہ دامگ اصلی معنی ہے ہم بلوچی تو کا ندان ہے کہ چیئیں ہو چھتو ایدا پدا انٹرنیٹ مطلب بلوچی تو کا گوشگن دامگ و چند مردم دپا البتے میں اشکنگا ہوں بعض جگہ اشتر انٹرنیٹ و نیٹورک گوشنتی میں نتوارا گمشی بارے من سرپدی بیدا وجہ جیو اچھے لفظ ہستا کہ رنترا جوڑ بھی تگا چونکہ انٹرنیٹ جندے لفظ ہے کہ 20-30 سال ساری نبیتا انگریزی پدرندہ جوڑ بیتا اور ہمیں حسابہ عید کے زبانہ ہمیں بڑے لفظ جوڑ کتا ٹیکنالوجی ہے گال بندانی حاطرہ دامگے منی خیالہ مانا اشیں کہ چونکہ نیٹ لفظیں نیٹ گوشن داما بلوچی نیٹا گوشن دام یا کہ اگاں آ نیٹ کے آئی سر ماہی کی گرہ آو بلوچیا ماہور ہیں اور ای کے مرگی گرہ ای پتہ دام ہیں نو داما کے لفظ انٹرنیٹ ہے ہمیں حسابہ مانا یا کارمرز بھی کہ دوئینا نہیں مانا یکیں اور دیگیک لفظ نیٹورک ہیں یہ پتہ بلوچیا کاردام گشان کاردام ای ہوں ہنچو یہ لفظی رجان کے کہ نیٹ اور ورک انگریزیا نیٹ مانا دام اور ورک مانا کار اور نیٹ ورک ہوں یک انچے لفظی کے بلوچیا پتہ کاردام گوشک بیتا یہ وجہ چیزیں لفظاں یو کا یہ نا بلکہ دیکھے بازیں انچے لفظ ہستا کہ نوکیں دورہ جو اتکگن دیما اور پراہاں بلوچیا چیزی بلوچی بدل جوڑ بیتا چیزی ہنچو زیرک بیتا گا اور یہ حرابیں چیزیں نہیں کہ یک لفظی مطلب شے نوک جوڑ بھی زبان تہا تو یہ حرابیں چیزیں نہیں یہ زبان دی مروی ہے حاطرہ علمی ہے بلے حیال دارگ لوٹی کہ ہما لفظ کے نوکیں لفظی کے کسے جوڑ کا چہد دا مانا یا ہما یہ گا دند اور دمیشے کے چہد دا یہ گوشا گو نوشتہ کنا وشیں چیا کہ یک ڈنی ٹرم یا گال بندی کہ تو وحدی بلوچیا رجان کے کنے آپ پتہ چو وش مبی یعنی یا مانا شری سر ندا یا کہ تواری ہنچوشیں کیا دیکھوڑیں گڑ پا زبانہ دیم روی بدلت کی جنجالی کاری کہ دکھ پہ میں لفظ اچھی مطلب زبان تہا تو کارے ہنچیں لفظاں کیا چو ہما نہ دوشیاں نہ کوشیاں ہما بطل حسابہ کہ نہ دوشگبا نہ کشگبا یعنی مردو نظر یہ بڑے لفظاں چون بکا پا گال بندے جوڑ کرے گا ہمیں چیز چارگ لوٹی ہمیں چیزیں حیال دارگ لوٹی کہ نوکیں گال بند مانا یا شری سر بدا اور آئیے گوشا ہم وش بھی تیم نتوار وجہ ناگون نتوار سلامات بات ہے میں وجہ لطی پیسر کے چیشے ویتی گاپا بوگیج بکانتے ہیں یا کیا میں ادان ویتی کلو ارادہ تھا اور ویتی آئی من کلو وانا ورگا بلکہ آئی واد نیست ہیں کہ میکروفونا پاچ بگن گاپے بھی جانتے ہیں میں جو سا آئی کلو من وانونو و پاس وجہ ناگمان
بداتی دکتر جوست بکنید که سیاق نوکین ورژن که کارنا جانیا دیما اورتک شما ایمان نوگرید واجه نام نود زیزی هنچی آزی هنچی نامی و ایشی وجه جوست کتک وجه ناگوان دکتر صاحب طرح جیو ما بابتا پیسرا ہوں کمی گپ جا کہ سید رہ بندے او افسالہ رہ بندے ما کم کی دیم پدیم کو تھا سید ہم او افسالہ ہم یک رہ بندی دیمن آورتا بلکہ دوینا دو آورتا سید ہم یکی عربی سیاہ کے تہا رہ بندی دیما آورتا اور یکی رومن اتی آورتی گی اور ہمیں حسابہ افسالہ ہم عربی اور رومن دوئیں سیاہ گانی تہا رہ بند دیما آورتگا اور دوینا نہیں تھا چکما ساریہ گوشت کے سورین پورین چی ہستیں جاگا ہستیں کہ دوینا نہیں تھا کمی گیشی لوٹی دا کہ یا وا یکوڑ بے باں اگر یکوڑ نبان گڑا آہنی ہما ہرچی کے کمیاں کمتر بے باں منو گریہ و من درستانی منو گرہ پرچا کہ سید ہاشمی اور کاری نجہانی یا کہ چدو پیسر ہرچی کے بلوچی تھا کارش کتا تاج بلوچ رہ بندے اور چدو پیسر گلخان نصیرے اور لال بخش رندے یا کہ واجہ الفمبائنے تو مطلب بعض مردمہ کار کتا اور ہر یک کیا لاتی چیز دیما آورتا پا زبان ما نوشتہ رہ بندے گیشے نگا اور ما درستی نانی جہدانی منو گرا منی واحق ہمشی کہ ای ہرچی کے انی ہستا ہنی کے دورہ ہما کے ہستا دیما کرا یکی سید رہ بندے اور یکی افسالہ رہ بندے اوہی دوینا نہیں تہا کم کی سورین پورین بیبیت او آپدا زیرک بیبیت آنکہ بلوچیے نبشتہ سجوین دنیا تہا یکوڑ بیبی وجہ محنت وارتی سلامات بات ہے وجہ عزیزی ببخش منم میں جند پیرے چم نزور هم و ندید ما زیزی باش وجہ عزیزی من بخشه نود عزیزی که تی پس وجه داد بلکه این تو اشکوتند های گپ و انچو گشتی که دوینان دو روان زورتا و دوینان تو که هم نزوری یا مثلا اگر کمی و کاسی هستند برحال دیگه همشن که هر کسی یہ گیچین مردان ویتی دستن که گیچین که کجا همی هر کسی ما سبا باش میتی سلامت باته میں دومی که هستن دا وجه لطی ببخش لطی من بیار تو پیسراتی نامو گفته وجه لطی برگان جو سیاستن سلامت باته امید که منی صدا هستن درود بشون دیوان نندوکان و هنچو دیوان مهمانا و مرچگین دیوان که مشکلات زبان بلوچی ہیں و هنچو که مهمانا گوشت من حالا جستی هستن که لحتی جاها اصلا زبان بلوچی گار بیتا مثلا من چند سال پیش شدون آفریقا تانزانیا بوده نزدیک 200-300 نفر ما ملاقات کو حالا چند سال پیش گپ میشی که 200-300 نفر تگا حالا آیا که بیاین هنی شاید 500-600 نفر هم. حالا ما حساب بکنین 10 سال پیش یه باری چند هزار نفر که او دا در بلوچ تا بله یک یاشان زبان بلوچی نزان آیا ما شما را همچین برنامه هستن که مثلا ایشیه مسالی که و یه جاهی و باز همچین دنیا توکا بلوچ هستن که یه زبان کلن شموشتگن تو نزانن تو و باز هم حب و علاقه هسته که یه زبان ها خبر بکنن حتی هنی که من زانگاه همودا تانزانیا توکا ای واجه نماینده مجلس هم که من یه نواری لوتت که کمالان شعره گوشی من ساک وش بی بل نزان نیچی گوشیده هم نی ایشان باره آیا فکری بیتا که مردم چطور بکنته مهربانیشون سلامتی جی وجہ یک چیزی کہ افریقہ یا کہ عربستان یا کہ دیگه
بازی ہندو دمگا نشتی بلوچ یا کہ ادا سندھا پنجابا یعنی چوشیں بلوچ باز انت کے آہاں وتی زبان یلدا تگو ہما جاگہ کے نشتگا ہما ملک زبان زرتا چیا کہ چونا ہر یک مردم کہ آ وتی ڈیہا یلدا دیگری ڈیہا روت نندی آ گوڑا بزن وتی نسلہ وط گار کنگائیں اول سرا ما وطا گشا کہ ماں کے وتی ڈیہ یلک کتا گو اتکگا انگو دران ڈیہا تو ماں ایک اپا زانا کہ منی چوک بلکہ بلوچیا حبر کا بلے منی نماسا گو منی کڑاسا گو منی آو کی پدریچ آوتی نسلہ گار کنا اور پریشی گردارا میں کر رہا دیکھے وہ ہچنی بس ہمیں چیز ہستے کہ ماں وتی لوگانی تہا وتی زبان خبر بکنے وتی چوکانا ہمیں سوجا بدییں وتی چوکانی تہا وتی زبان ہے چیزانی گوشدار گئے یا وتی زبانہ جوڑ بیت گئے تامورو ویڈیو آڈیو اشانی گوشدار گئے چار گئے حبی پیدا بکنے دا کہ آج چوتی زبانہ مسیداں ہما ملکاں کے مان اشتگیں اود زبان دگرے اور اود زبان ہنچو زور مندیں کہ میں زبان گار کان چیک میں زبان ملکانی تہا وانی نگ نبی نے پشکپ تگیں چیز وہ ہمیشہ کہ لوگ تہا گپ کو خبریں کہ ماں وتی چوکاں ہمیں چیزا بگشیں کہ شما ادھر ڈننا اسکول تہا وانک جاہا یا کہ دیکھے آنگو ڈننا دری زبانا وانے و گپ جنے و شرم بلے لوگ تہا وتی زبان بھی ای کم کی انگتا مطلب شین 200 سالہ گوڑا زبانہ بارت گم ای مدامی چیزیں ہو نہیں بلے کم کی زبان گار بے گے رفتارہ کم ترکاں ہمیں چیز میں دستا ہستیں دیگے ہچوڑیں مرا گے شو برنامہ یا کہ دیگے ہچوڑیں پروجیکٹ و منصوبہ و شوربندی نیست کہ ماں بلوچستان ڈن درد کے مردمانی زبانہ گار بے گا میلیں دیں تا چوشیں چیز نے جیا کہ ماں دنیگا ہما بلوچستان جند مردمانی ہمیں چیزا پریشان ہے کہ مردم بلوچستان جندہ نشتگن تو وتی زبانہ یلدیانا رو برکتی بلوچستانا اور رو درتکی ہر جگہ صحیح بلوچستانا نتہا چوشیں مردم ہست کہ آہاں وتی زبان یلداتا ہما حاکم زبان زرتا ہما ملک زبان زرتا نو ای یک بلاہیں جیڑے زبان گار بے گئے ایگو سیاسی اردستیا امگرنچیں گو ہمیں چیزیں بندوں کے ماں ہمیں حسابہ گوش گئے کہ ہمیں چیزیں گردارا کہ وحدی نوشتہ تھا میں زبان کے بی گڑا انگتا کم کی اما آسرائی بھی یک امیدی بھی کہ ماوتی زبانہ داشت بکنے انچک ما ساریہ گوشت کے دنیا تھا 7000 کساسا زبان ہست اور ہر ہفتہ یک زبانی گار بھی ہر ہفتہ یک زبانی مرگائیں اور ای حسابہ تو بچارے 100 سال تھا 5000 برز زبان رو تو گار بھی ہما زبان ایو کا مانیت کیا یک ملکی زبان ہے ملک کے وانک جہانی تہا ملک کے رسانک درو میڈیا تہا ملک کے سرکاری کارگس و دفترانی تہا کہ کارمرز بھی ایو کا ہما زبان پشت کپی اور عید کے دراہیں زبان ہمیں پیما کم کما گارو بیگو احباں تو میں زبان رکگ میں زبان زندگ بیگ وہ ہمیں چیزیں بندو کی کہ ماں وتی راجی وتوا جہیے ہاترا چہدہ جہد کنے زبان جیڑا گو راجی وتوا جہیے جہدہ امگرنچے ای تو ہمیں سرپد بھی کہ دو ای میں جہد دو سنگراں کہ دوئیں نانی سرا جنگ کنے گئے سیاسی سنگر اور زبان ہے ای دوئیں یکی دم یہ گوما ہمگرنچاں اور سندگ نباں سلامات وقت وجہ تی باز میں نتوار امید کرنا کہ تی وجہ لطیف صاحبہ جوستے پاس رست
ما بعدان چوش وجه رئیم بندویا دعوت کنم و میکروفون دانه وجه رئیم بیاوتی ایال لیکن داشت یا تر جوسته و جوسته کود کنه وجه تو میکروفون پاچ کنه هو سلامت به میال پیش چانه واجه عبدالرؤوف مولزی واجه عبدالرؤوف گوڑ من عبدالرؤوف نگینده دیدن جعلا ببخشی گوڑ من که واجه عبدالرؤوف منی گوڑ یا انترنت چی بیتا مشکلی بیتا واجه عبدالرؤوف من باز پهلی گوٹون تا نیمگه که برای من ببخش که من سلامت بات درود و سلام راه دیان دیوانا شما پاک واجه و خاصی مهمان واجه دکتر ناگومان صاحب باز و حالم که مروچی وشین دیوانی بلوچی زبان گمواری بارین من یک دو جست هستند باری واجه نظر و دیدان کی باره چیه یک گپی اولی ایشن که ما هر بار یک بلوچی دیوانی ایر کنین یا نوشتان که نویسین یا گوشتان که ما همیشه گوشین جیڑه و جنجال هنی واجه دکتر که گپ کوت 30-40 برا گیشتر جیڑه و جنجال یاد که اگر ماشیه انگریزی بیاریم وار عربی بیاریم حرب نزانو پارسی بیاریم جنگ یعنی بهترین گالی نیست واجه ناگومان صاحب توبت که من چارگ آیا من بازی دیوانان گونم که شما هم گونید یک هنچین گالی در بگیجی که یه جیڑه بدل بی جیڑه چه از لحاظ روانشناختی یا شرعی گالی نه هنبخ خاص کار ہما ٹیمی که ما بلوٹی چوکان یا نوجوانان یہ بارے کم که بسمجینیم بلوچی زبان بارے من همی واهگند که انشاءالله شما یک شرین گالی همی جیڑه و جنجال بارے بلوچی زبان چستوئیر یا مشکلانی پتپول یا دیگه همچین گالی شما انشاءالله امیدم که در بگیجید که این شی از لحاظ روانشناسی هم زبانشناسان که یک کار کنگ آیند و هم اشکنوکان و هم چوکان که ما آیند لوٹن زبان یاد بده این خبر و خیر دومی خبرشن که شمای نظره بلوچی زبان لهجه چو سرحدی و مکرانی ایشانی پرک و دیگری چیند و دیگه یک جستی وجه شما هم گوشت که کوه سلیمان بلوچ یا زربار و کبله بلوچ آیانی گورا این و غین هما آب که هم شما وقت مثال آورد ایشان چطور بکنن کوشش بکنن کجام معیار زبان گوم و تا یک فهم بکنند و تا یعنی از زبان معیار یاد بگیرند یا اینکه همین وتی لهجه ها هنچو بنویسند تو دیما بروند مهربانی واجه من امیدم که شما اشکتند من سوال جی وجہ تی جستے اولی باہر ہمیں جیڑا ہو جنجال ہے شی بابتا ماں ایک چیزی اوشا کہ جیڑو میں مانا دو آن بلوچیا یک کی وہ جنگیں چونکہ تو گوشت جنگو جیڑو او جیڑے دومی مانا مسئلہ یا کہ مشکل کہ یہ انگریزیا پرابلم گشاں جیڑے دومی مانا ہمیشہ او ای لفظ ہمیں حسابہ منی خیالہ جوڑ بیتا لفظ و خیر وحدی ہے بلے منی خیالہ ہمیں حسابہ یہ پرابلم ہے مسئلہ و مشکل مانا یا کہتے ہیں کہ یہ جیڑگ پرمائی جیڑا بزا ہما ہے کہ ترہ جیڑگ پرمائی ترہ پریشان کا کمو کی بزا ایک مسئلہ ہی یہ مشکل ہے تو جیڑا ہے مانا دو آن یک کی جنگ و جیڑویں اڑو کوڑے اور یک کی مسئلہ ہیں یک مشکل ہیں اور دیگی کی جنجال بلوچیہ دیگه مانا یہ عربیہ دیگری بلوچیہ جنجال مانا ہما چیز کی طرح
زحمت دا تر قیامت کا تر تکلیفی دا مثال برا ترا یک اولا کی گو توکشے ای اولا ہرو حرابی ایشی من جنجال کتا بزا ای منا تکلیفی کتا تو بلوچیا جنجال دگری و عربی جنجال دگری عربیہ جنجال پدا اڑو کوڑے بلوچیا جنجال اڑو کوڑ نہیں بلوچیا جنجال ہمیشہ کی طرح قیامت کا یہ چیز یک چیز دے یا کہ مردمے یا کہ اولا کی موترے ماشینے گاڑیے آپ ہر رو حرابین و توشیشی من جنجال کتا او دومی توجہ جست کتگا سرحدی بلوچی ہے وہ مقرانی ہے سرحدی بلوچی رکشانی گالوارے یک بہرے پدا گونڈو کے ہما گشت کنے کی گالوارو کی رکشانی دمگے اور بلوچی سائے مزنی گالوار کے مقرانی رکشانی و سلیمانیہ سرحدی بلوچی رکشانی تہا کہتے ہیں رکشانی یک ہم دمگی دروشو میں اور وجہ سیمی جستی تو کتگا میں دلا درد درور سرحدی گو مقرانی مثلا آیانی گالوار آیانی اضافه حرف اضافه یا اینکه مثلا یک جمله گوشگ چایشان چون مثلا هنچو که مثال مثلا هنچو که پرزونه و شیکن مثلا یه سرحدی و آهام بلیشانی اضافه تها چیزی اگر پرک ها شانی اگر یک جمله من گوشان یا تو گوشه یا سرحدی گوشید شیت ها چه پرک ها منظور اشد پرک جب بھی پرک ہستے کہ جتائیں گالوارا پرک ہستے گالوار پرک ہمیشہ بھی کہ یک مرد میں گوشید کے ماں مثال برا مقرانیہ گوشان کے ماں کار کنا اور سرحدیہ آگاں گوشان کے ماں کار کنا ری سرا یک زبری کے کہتے ہیں ہمیں پہ میں پرکو پیر ہستا ماں ایشا ہرتیا نزانا پرچہ کہ ماں سرحدیہ پدا چینا سرحدیہ من نزانا ہما مردم کے دوینا کے بلا دیں گڑا آ دوینا دیں پدیم کتکن تو آہنی پرکو پیرا درگیت کے کام بلے یک لس چیزیں یک ہنچی چیزیں کے یعنی ہر یک گالوار یہ تھا تو بارا گوشت کنے آئیشی کے یک زبانی تہا گالوار ہما وحدہ جوڑ با یا کہ تو آہانی نیاما پرکو پیری کنے کہ آہانی بن رہبند یا کہ گرامر کمکی پرک بکا یا کہ لفظانی گوشگے وڑو پیم ہم تلفظ یا گالتوار پرک بکا بلے مانا یا تو سرپد بے کہ یک گالواری مردم دوبی گالوارے مردم خبران سرپد وہ بھی بلے آہنی نیاما یا وہ گرامر و بن رہبندی کمی پرک بھی یا کہ گالتوار یا تلفظ و پروننسیشن ہے نو یہ چیز ہستا اور دیکھیں وجہ تو جستے کتگا منی دلا درد کوه سلیمانه های کوه سلیمانه هما که اما آتغن شتغن آفا ورن نیر یک روش درهت قبله ایشان چطور بکنن شان وقت زبان میارا بلچینت یا توانت همی وقتی زبانا هنچو دیما براوند شانی عاقبت چی ہے جیو یہ ایک چیزیں کہ مارا ٹہینگ لوٹی اور ہنچو کہ ماں تیسرا ہمیں بابتا گب جتگا کہ یک زبان یہ سیاہگے گیشے نگ وحدہ یا کہ ہی نبشتر رہبند ٹہینگ وحدہ تو درستان پیسر ہمیں چیزیں چارے کہ منی زبان توار کجاما اور آہی پراہیہ تو دراہیں گالوارانی توارا یا بری چنے یک جاگا کنے کہ کجام توار ہستا نہیں ماں گندے کے بلوچیے سلیمانی گالوارا اور ہمیں پیما رکشانی گالوارا اور مقرانیہ اچھی ہستا کیا جاگا جاگا پرک کنا یک کی وہ ادرست نہ یہ این ماننا ہے
این مانے بل گین ہستے یکی گین ہے یکی ہمیں فی ہے اور یکی سی ہے کہ تیا رند کے اور یکی زال ہے کہ ای دالا رند کے زال اور یکی ہمیں خیں ای ہفت ہنچیں توارا کہ آ بلوچیا ہستا مطلب قبلها عينها يد عينها أوارن قبلها يه کاروانه گو سیریکه گو جاشکه ای علاقه ہاں بلے میں تو رجت کہ ما ای بابت نظام تگا تو ای توار ہرچی کے ہستا بلوچیے مگالوارا نی اشانی نے ٹہینگے ورڈ دوواں یا کہ وہ تو چارے کے کجام بنتوارے ہیں کجام بدلتوارے ہیں بنتوارے مطلب اسی کہ بزاں ساریا کجام توار بیتا اور بدل توار پدا ہما ہے کہ رنگا اتکا یا کہ ہما بن توار و بدل توارے پدا گشے نگے وڑ اشی کہ تو چارے کے توار بدل بیتا بلے مانا بدل نہ بیتا وحدی یک لفظی توار یک گالواریا دگری و دمی گالوارا دگری بلے مانا ایش یک کی گوڑا بزا اشانی تہا یک تواری بدل تواری و یکی بن تواری چونکہ آپیں نو آفیں تو آپ گوشے شر یہ لفظ مانا یک کے یہ کا توار تھا کم کی دگری ہست کم کی پرک ہست نہیں اسی مانا اسے کہ اشانی تھا یک کی بن تواری و یک کی بدل تواری نہیں ایوڑی آب یا کہ حرف ہستا اشانی گیشی نگے یک رہ بندی ہمیشہ بھی کہ تو بنتوارا زیرے نوشتہ وحدہ اور پدا ہمیں لفظارا پدا ہر یک گالواری مردم وتی حسابہ گوشتکاں کہ تو اہیارا نوشتہ کنے گو یک عربیہ بلے گوشو ہر یک کی اہیارا وتی حسابہ بگشی انچونکہ انگریزی تھا ما گندے کہ بعضی انچے لفظ ہستا کہ آہاں یہ نوشتہ کنا یک وڑ بلے آہیا انگلستان انگریز ای وتی وڑا گوشتے و آنگو امریکی وتی وڑا گوشتے بلے نوشتہ ہنی یک کے تو یک وڑے ہمیشہ کہ ما ای پہ میں آباں بگیشے نہیں اور دمی وڑے سے کہ ہنچے نوکیں آبی یا کہ نوکیں عربی جوڑ کنک بھی کیا دوینانی جہگیریہ بکا یا کہ ہمیں مطلب اسے کہ ہمیں بدل توار و بن توار اشام بگی شینی یک نوکیں آبی جوڑ کنک نوکیں عربی دیم آرک اسی ورڈ ہمیشہ دیکھ ورڈ نہیں استے ہیں یہ گالوارانی ہمیں توارانی گیشو گیوارے دیگر رہنے یا وہ کا بنتوار زیرک بھی پر نوشتہ وحدہ یا کہ نوکیں عربی جوڑ کنک بھی منتوار ڈاکٹر صاحب منتوار ہو جا گلیکسی شش منا پہل کن تو گلیک تو منی چیا نگین دگوئے منی علا من بری شان چیک منی انترنت کات واصل بھی من دیتا من یک دوران دیتی دست بورزا بلے پدا تو دست جال کوت بلے انی بیا گتا جو سیاسیں اگڑا واجر رحیم راندہ من دعوت کنو جی سلام تواری آگے منی اوجتی توار هستیم من باز من نتوارون چه شما چه پولین دیوان سلام واجه زبان باره سید هاشمی راه و رهبند و واجه بانو کارنای جهانی راه و رهبندا ایشانی نیام چیا شما یک انتخاب نکنه یا دو انتخاب نکنه پدا شما گوشه که 7000 زبان هستن دنیای توی که هر هفته یک زبان گار بگه سال 52 زبان گار بگه یا 5-6 زبان تو بگوش منه که تا گار بوده باز من نتوار مجه جی میں نے تو رجا تو اولی جستے چیشی کہ گچین کنا کہ
سید رهبند یا کہ افسالہ رهبند. تو اصل چیز اسی کہ وادی کے یک کار مردم گٹھ بھی یک چیزی کے مطلب اسی کہ مانگی شتا یہ ٹہینگا وادی کے مردم وتی شور و صلاحاں دیاں یا کہ وتی رہبنداں دیواں کاراں لازم نہیں کہ مردوں ہمیں دوینانی تہا گچین بکام باز وقت چشبی کے دوینانی یک ہوریں رہبندی ہم کارات کا یا کہ بعض وقت چشبی کے دیکھے سیمی رہبندی ہم جوڑ بیت کا. تو لازم نہیں کہ ہرو برو ہمیں دویں کے دیما رکھ بیت کا ماں ہمیشہ نہیں تہا یا کہ گچین بکنے یہ لازمی نہیں. اور پدا وحدی کے نوشتہ تہا یہ دوین کے کایاں محلوق کے دیما کایاں محلوق کہانی تہا وانیت نوشتہ کا اور ہما یہ تہا کہ آسانی ماریت کہ ای وشتریں یا کہ ای شرطریں اور دمیشیں کہ ٹیکنالوجی تہا ہما کے گیشتر رو کا پرچہ ہنی کے دورہ و یکی ہمیں ٹیکنالوجی ہیں کہ یہ تہا زبانہ را لہتی یک کالبی تہا آرگ علمی ہے کہ زبانہ را تو یک ہنچیں بڑیا بکنے کہ ہمیں انٹرنیٹ یا دامگ تہا یا کہ ٹیکنالوجی تہا کمپیوٹر تہا روکت بکاں. تو یہ ہمیں چیزیں کارداری کم کی وحد لوٹی محلوق تہا اور ٹیکنالوجی تہا دوینانی تہا کم میں وحدہ چرند گڑ زانگ بھی کہ کجام رہبند امدپیں یا کہ گو وحدے لوٹاں امروان ہیں. اور دمی تو جس کو تگا کہ ہما زبان کجامہ کیا گارو بیگوہ بے گایا تو منا چو درست زبانانی نام یاد نہیں بلے یک زبانی شانہ نامی زبانی کیا زرباری امریکہ زبانی بیتا واہی گوشو کی یک کماشی بیتا یک کماشی پشکپتا و کماشی مرگاگوان زبان گار بیتا. اور چونہ ہمیں لڑ ہستے ہمیں ethnologue.com یک ویب سائٹ ہے یک تندجا ہے کہ او دا ہمیں زبانانی چی ہستا گراہیں حال و گپ ہستا کہ کجام زبان مستریں کجام کستریں کجام یہ گپ جنوک چی چکا کجام گار بیتا و کجام انگت زندگیں آدراہیں تفصیل و باب ہمو دا دست کپا ہمیں ethnologue.com چو منہ دلا یاد نہ ہو جا پرچہ کہ یہ ہنچی زبانہ کے سکیں گمنامے اور چیئیں زبانہ مشہور زبان نہ بلے ہمیں یکی زبان منہ یادا. نواجه شما یونسکو خبر کنه یونسکو خبر شما بعدش شما را سند و چی بی چی دلیل نبی پدا که یک بلوچ چه بلوچستان دراندیه بی تو یک جای ساکن بی آی زبانی گار بی دلیل برش نه که مثلا آفریقا رشتگن آیا و تی زبانش گار داده چی یک مهاجرت چیه بوده مجبوریه بوده که آیا ربطگان گو تی زبانش ایدست داده. امیدوارم که باندروش شما سر اف آب و آف و شام پدا جنگ و درنگ مکنه چهباری مندی مجان تو مندی زاهدانی مجان مکشی همه وحدی یشان گرگیش کنید که باندروش امیدوارم که مشمه بلوچ بخاطر زبان و لهجه جنگ و درنگ مکنم. باز میں نتوارا ہو جا چشمہ میں نتوارا ہو جا. خیر میں ہم دعا میں واحد ہمیشہ کہ وتی گالوارانی سرا اڑگو اڑی کنا گیا کہ یہ شوشی منی بی بی اوشی منی بی بی میں تہا باید زبان ہے زبان مسترے مپاد یا مسترے نپسیت دیما بیوان کہ ما وتی گالوار اور وتی میتا کے زبان بدلا تیوگی زبان ہے ما فائدہ کا وتی دیما بدارے. میں ہوں دعا ہمیشہ کہ باید ای بابتا اڑو کوڑو جنگ مبی.
سلامت باشه. ملک جان من پیشنهاد کنم که چه منو گپ پتران و احسان بگذ واجه زیندینی وقت بده که تنید گپی نجتا رند مایک سینک ما پیسر گپ چتا پده بودی گپ هم بکنی بهترین کنی. نه سک شهر نه شهرک شوی و پارچو بازه و شاوتی وعده دیگه و مهنت و چشمه و پارا اشن که من نی وعده انچ واجه ترانم دیگه واجه تران تو واجه ریم و تی چی آوات بگیش یعنی واجه ریم تی وعده داتا کرند مطر توار کنم اشن که من رسولی هستم من یالا دیر آی دست چسته تا آی دم با بله من رنده بود اگر رسولی هم توار جنم بله انی واجه زین دینی نزانیم تو مجتو گوار من برات شما بری نام بله که مردم بهتر توار جات کد کنته چی که مردم سواک نام توار جنایمه بیتی و زندینی تو نزان بیا تو وتی حال داشتن بکن وتی ترگه جوستی هسته نظری هسته واجه ما گمانت منطق ما تراو و واجه مهمان لورته بوشم که در واقع انچو که واجه اتفاقش که زبان برال این کار کنگ ما وانته مخصوصا می زبان که هیچ پشت پناهی نیستندی چه سیاسی حکومتی چه که مثلا کار بکن زبان دیما براتی نی درستگی با لردک به میوتی برداین در واقع مردمان بردا هرچند در واقع یه آکادمیان وظیفه هم هستن که شبیه سر عمل نبیندن سیاسی ازبان وظیفه کم هستن که ما در کار بکنه آدابا که باید ببینه بیتیم ای تو اکا معنی زبان در واقع چهر نیمه بی پشت پناه بگیم ما یه مشکل ما شما دیر انتانی هستیم تقریبا چه اول چندی اول البته میاری نه اینکه اول چوی امکانات نبیده بله تقریبا یه 30-40 سال تو اکا انچو بی پشت پناه مانده آکادمی هم شرقی سراوتی وظیفه عمل نکنند و یه دیگه حضاب هم چو بسته امکاناتش نیستن یا چو توانمند نه که بتونن کاری بکنن مانده برای زبان یه دعوا که ما گندگاهی اگر بیزیتا ما را حکمیت سیاسی مرسیدیم که یه زبان هم مرسیدیم در واقع کسی نیست کمکی بکن پیدام بله یه مسئله هستن که آیسرا من دنیگاه این چو سال با سال مطرحیم بله آیسرا انگه یه موضوع یعنی یه شوی سر کار کنک نبی آیشیه که اگر ما را برنامه مبی دراز مدت یا میان مدت یا حتی کوتاه مدت 5 سال 4 سال چون وانه در واقع بین 10-12 سال ما باید برنامه بلیم 5 سال 10 سال 12 سال که یک بسیار سمدی بتونیم بگیریم من مطلبش این که اگر ما چه چوکی آوردی چوکانی واسه شروع مکنیم برنامه ریزی مکنیم پروگرام مبیتیم باز نتونه نتیجه بگیره که متاسفانه می زبان تو که هرچی کار بهگین درو تقریبا 40 سال به بالای سرا بهگین چوکان سرا هیچ تلاشی برنامه ریزی نبهگیم البته اینا برای که انچه کاری سمر بده یک گروه پارتی یا آکادمی باید کارا بکنه اگر ما بنا بشی بلن که هر کس ودی لوگ تو کارا بکنه یه برنامه باز دیمانه رو چون ارگانایز شده نه هم مرچی اگر ما یک برنامه کار که بکنم چوکان پرمان کتاب بوانه باندگه نه یک کار شموشک بیت تو دیمانه رو تین منی مطلبش این که آکادمی که هستن یکی دو چه پاکستان و دنیا یا همی آفسالا یه باید برنامه یک بکنن کتاب چیه بکنن تا اینکه این چوکانی واسه در واقع در سن پایین از سن 6-7 سالی که زهران پروگرام از سرشن سر کار کنه ببین که به سن 10-20 سالگی رسن حداقل همیشون وقت بتونن تعدادی چشم بتونن زبان سر مسمر واقع ببن و لورتون بو شما پیسه را اگر نویته میاری نویته برحال مدرسه لورته جای لورته انی تقریبا دانشگاه مزنین دانشگاه هستن اکثر دانشگاه گو نوکین تکنولوژی چه استفاده کنه نوکین تکنولوژی در واقع مثل یه کار چه تپل دو دپی هم ذره بازه هم سودی هستیم هم ما زبان واسه
در واقع کمکی بیتیم برای اگر از زبانان مردم اقدام مکنه بلکه همه تکنولوژی جدید همون که اینترنت و سوشیال میدیا و این چیزانه کمک میکنه برای گاربهگ زیدتر زبان چون مردم مشغولن برای دیگه زبان ها و یه برنامه ارتباطا و دیگه زبان ها به سر رفت کنند یه هم توانایی ضرر بی هم تو سود بی سود بیشه که حتی دانشگاه خیلی معروف مثل آکسفورد و دانشگاه بزرگ بین‌المللی یه روچان بخصوص یه زمان کرونا که نیاد کرد تقریبا اکثرا وقتی مسیر عوض کرده یعنی به جای بسایشی که مردم بوشی برامنت دانشگاه دستمان که امکان نیست اکثرا وقتی مدرسه و دانشگاه آنلاین کرده ما یعنی انی که قرار یه تکنولوژی جدید در واقع وسیله بیتن ضرر ما را بجن ما آدگه استفاده هم طرفی بچاره آدگه لبهی بچاره که کمکی میواسطه بیتن برایشی که زبان ما یک مقدار دیما ببره بخصوص زهگان واسطه البته شی لازمهش این که افراد تک تک نتونن یعنی امکان نیست ما هر یک که به نوبه وقت شر کمک بکنیم بله یه راه به جایی نبارتیم و لوگان فقط چوکان درس دهیم چوکان دانه احتیاط به سری متریال هستیم و سری شیوه جدید هستیم شیوه انگیزه دیگ لورتنتیم شی لازمه یک گروه یا آکادمی کارام بکن انی که هزینه برای کم میده یا مثلا نکار کنه سکباز هزینه نیست کمترین ولی لوتی تعدادیه که جمع ببن برنامه ریزی بکنن این سری برنامه بریشن و انگیزه بده که مثلا آنلاین کار کنه بیتن سک راحت ترین چه پیسرگین زمانگاه لازمه یه بیته که طرف حتما با اسکولان بشده اسکول و دولتان نشتگن دیگه بله انی اسکول لازم نه اگر یک گروهی عدوی مثل یه مسنگت ناگمان دکتر ناگمان گووتی رفیقان بنین در برنامه بریشن البته نوایانه و تعدادی که یه مقدار مثلا تخصص هستی کار تو زبانگاه تو نه برنامه هر بکنن و چه دیگران کمک بگیرن شیا همگیر بکنن زبان آموزش یعنی چوکی همگیر بکنن نه بیایم برسیم به سن 20 سال بعد بیایم 6 سال کار بکنیم چاودی برنامه ارترین مثلا کسانترین کم هزینه لوتیتی مثل کتابی که چوکان واسر کنه بسیار راحت ترین کتابای داستان کتابای آموزشی من لوته بشون چه کاری بیده ما فقط که دیوان کنیم همیشه هم یه دا بیته تقریبا 20 سال پیش تا شروع تا شهندی گوشین چیه باید بکنیم ولی اقدام عملی نکنیم که کاری بکنیم که یه کار 10 سال بعد یک ثمری بدهد برای تعداد زیادی شد می جوانان که کام به 20 سالگی رسندن زبان بلوچی بتونن کارمرز بکنن بتونن مثلا خبر کنگ نه بتونن مثلا کتابت هم استفاده بکنن بتونن مخصوص سوشیال میدیا استفاده بکنن و جاهای دیگه هم بتونن استفاده بکنن چی کی وظیفه این که همچین نهادی همچین استوتی همچین استابلیشمنتی هر بکنن که وظیفه یه ببیتن کم کم حداقل در 10 سال تو که یک نتیجه بتون بگیرید باز منتواس یا باز دکتر اگر بتونید من جواب بداتش یا کم واضح تر پشتر بکنتن شرطی بکنتن روشن ما ببینیم که چطور تو نه بس اقدامی بکنه جو راست تو که टेक्नोलॉजी یک فایدگی ये बितगा के माँ वती चौका वती जहगाना वती जुबाना हना सर बिकने और वती जुबाने सर कने गे यक वड़े ऐसे के पराहा गुंडे तामोर या वीडियो जोड़ कने बिबा गुंडे किस्सा या के शेरा या के चाचो बतला हमें बड़ी चीज वीडियो तामोरे द्रुशमा गुंडो के पहलमानी द्रुशमा जोड़ कनक बिबंत के आहा पद मैं चौक मैं गुंडू पहुब्बो वाहगे चारा ये हर एक मजने जुबान या मैं वर्ड होता मिसाल बराई दुरुस्ती जुबान के दिमाया अदरुस्ता हमें चीज कोता के प जहगा यो का किताब निविष्ट न कोता बल्कि अन्नी के वहदा
aha TV channel ho hast Gwanduani, aha Gwanduani ma website ho video और तामर ये बड़ी चीज हम हंसते हैं और यक जवानी चीजें टिया के gwanduu sharapa hobbo wahagi charam ani baluchiya chushi chizwa angata niste annake kitabi zyada hai apka navishta bittapa zahaga और न के दगे तामर और वीडियो जोड़ बिता भले हमी के बलूची फिल्म के जोड़ बिता बलूची तामर के मर्दमा चवती अमा वती शौका जोड़ कुतगा आहा नमा गिन्ने के gwanduu sak गो हब्बो आगे चारा तो ई परिशियत दो बड़े मर्दम दरकार हैं ई जवानी कारी के gwandooani आतरा तामर जोड़ कनक बेबा वीडियो जोड़ कनक बेबा या के gwande फिल्म जोड़ कनक बेबा दाके यहाँ बेचारा परिशिया दो बड़े मर्दम दरकार भी यक की वो हमा के ई चीज़ा निविष्टा बिकना मिसाल हबरा का किस्से या के शायरी या के हमी पे में कसमा को ड्रामाई यक की वो हमी निविष्टा कनो के और दुमी पदा मर्दम के दरकार भी हमाही के शाना वीडियो द्रोशम बिदा मतलब हच्चे मर्दमी बीबी के ई चीज़ां बलद भी और आहाना हंचू जोड़ बेका हंचू आहानी रंगो रोगनिश बेका के gwandua वती ने मगा बेचक्का आहानी दिलगोशा आहानी वती ने मगा बेचक्का तो माँ गिंदे के बाज़े इदारा हस्ता चूँकि BBC है BBC तहा हमें जो ची हस्ते के आहानी gwandooani हाथरा जिताएं चैनल है जिताएं वीडियो और हमें हिसाबा YouTube तहा हमा गिंदे के YouTube खेड़े नामा यक बाहरी जिताइश कुता के आही तहा योका gwandooani चीज़ा होर कुतगंते तो ई आकी जवाने गामगी जी भी के पा मैं चौका ये बड़े वीडियो अगर जोड़ कनक बीबी गुड़ा पा ज़बाना आहानी खुदोना की और हब्बो वाह गेश्तर भी और हंचुक तो गुशगायत है कि दहो 20 साल रन पदमा हमी चीजें समराया गंदे के हम कार के बोंगेज कुता ये समरा में देमा कहते हैं जी वजह ही बला है कारी और इशिया अगर कसी वती हमा जाती हिसाबा या कि यक मर्दम ये हिसाबा के कंते बगंदे इंचो शर्म भी स्टैंडर्ड में भी न परिशिया मैं कह रहा पता हमा चीज भी के हमा वसीला और हमा राह दर के मारा दरकार पौती जुबान देमा बरगा हंता चीजें मैं कह रहा नीस्ते वो चीजें कनक लूटी क्या ये अपसाला यूनिवर्सिटिया यक दो किताब छाप को था और यक ऐप हम जोड़ को था पा gwandooani थिया वास्ता क्या ही था किस्सों मां भले ई बस नहीं परचे के वानग ये का किस्से वानग gwandooara वश नबी हन्नी की दौर हंचीने के वादी के वीडियो हस्त तामर हस्त पहले में हस्त गुड़ gwandoo किताब मिताबा इंचो दिलगोश नदा हमेश का जरूरत हमी चीजें गई के पा gwandooa वीडियो जोड़ कनक बीबी और हम हच्चे वड़िया के शर्रें जबरें बलदे तकनीकी मर्दम बेबा सलामत बात है वजह ती बाज मेहरबानी उम्मीद करूं कि वजह कीम ज़ैन दुनिया ती पास हो रास्त मेहनत वारती वजह मनी इंटरनेट या ब्रिबान बिता पर पाच बिता नहीं यानी शोय सही मर्द में 10 गुर्जे वजह मन चश्मा पहली उठोनी शोबात बैठे के वजह रहीमो वजह एहसान बाशिंदो देगे एदा मन के अंदर वजह गापुत्रा गुराशवा अनि वती तब बैठे ने के कई टीम आगे चेक करना नो मानो को गिचेन बगनो गुरा मा वजह रहीम कमाश्तरे के मानो वजह रहीम गुरा तवार कनोनो कहते दिमावती जोस्तान कांते नो रांदा गुरा माशमारा वादा दंबारिगा शारे वजह रहीम तो ती मिक्रोफोन पाच कानो त्रजोस वजह या बानो खंगा पत्रानो वजह सन बाशेंदे इजाजत है
منال डॉक्टर साहब मोहतर हिसाब توسین था वो तो दम बोलता उम्मीद के बहरहाल ये दौरे दीवानी का ये वाश देम और रवेगी वाशी थे दम बरग काम तेरे बखना دقیقاً این نوشته رهبندی که گوریچان پهناتی بلوچان که افغانستان حساب کن دولت اجازه داده که پرایمری سکول وانی بیایا شما سرپد هستی که چونی نوشته رهبندی زورته ایشتی اولی جوست نه دومی جوست که من چویتی نابزانتی پهلی لوٹا جدیوانی مردم ها چک من زانه ایده هم امید که هم براهوی زبان دا ببید تو هم جدگالی زبان دا ببید سرای که احتمالا نیست بله آیا این براهوی و جدگالی و بلوچی حساب و کتاب یک کند یا هر سینان تا پرک کنند من شیر نزانه که تلوتان بزانه حساب تا مطلب یک دو سه چار کشونه که حساب کنند بشن و آدگه جست منی پدا برگردید ایشیه که واجه مولزهی هم ای گپ اشاره کد بله من دیگه ولی لوتان بگوشانی که این بلوچی سنگ آلوارانی تها کما کو سلیوان و برال رخشانی و مکرانی زبان که بیبی اشانی تا ما شو شهری سر گنده گین که ینچ اشاره کنگم بود که مثلا گیابان زمین پهناتا بگر که بلوچستانی مغربی ترین توکره و پدا آنگو کو سلیمانی پهناتا هم که تو بگر مریانی سب کن علاقه زبانی سب کن جاگا بیتن که منالا دو دراز ترین توکره بلوچستانی همی دوین توکرانی تها خیو فیو منالا غین گپ جنگ بود تا اشاری پا عین کنگ بود ایشان ای هم اپسالا رهبندی تها و هم سید رهبندی تها ای هر دوینانی تها ایشی یک شباهت یکی که تو پاکش کتشی زره که این لفظان بکشن چه بلوچیه که منی حالا ایشی یک نقصی که بلوچی زبانه پچی که آیه میدان آیه فیلد تنگتر کند بجایشی که پراختری بکند پچی که بلوچ تواند هم خیش شرری تلفظ بکند و هم فی و هم حتی بجای سی نقطه 6 نقطه هم منی الان چو گوشه گنتیشم شوی خیال پچیا ای هر دوکین رهبندا ای لفظان رو پیتها گار کتگه نلوتن تشکر منی حالا یک نقصی شی و فکر کنه گلوچیش ترشی سرا و منی بلکه آخری جست هم همیشی ببید که تیویتی برداشت یا تیویتی زانته مطابقه پسی که تو بلوچی تا سکورتور پر نویسه و وانه گذرت قابل احترام به هر حال شخصیت شماره ای پدا هم هستند اپسالا رهبند یا بگوشن که اول بگوشن که وجه سید رهبند و اپسالا رهبند تی بندری ترک چی هند تیویتی خیالی سرا و آیا پوشی که این مشکل زودتر حل کرد بیبی پچی من یادش یک اشاره هم کد بلکه سینی رهبندی در وکفید آیا شما شی دولت دیست کنید که دوین رهبندان یک سهل و ترانی بکنند با هم دیگر و یک رهبندی جور کنند ببینید که همه اختلاف همه پرکانی که من امیدوارم که شما بگوششانه که تفاوت چیه این دوی رهبندان تعانق هستند که هم تفاوتان گار کنند ببند و هم لحظه دیگه چیز مثل خی و فی و نظارشان دیش کنند ببند که فرد پراتر کنند بیشان برای شوی خیال چیه بود جیو جتی اولی جست که گوریچانی بلوچستانا افغانستانا که بلوچی وانے نگے کارش بنگیج کتا اشیه رہبند من دیتا ای ہما رہبندی کے پارسیے گئیں آنی تہا ہما ارپو ہما آبو وڑو پیم درست ہما ہاں رہبند سجوہ پارسی ہیں بلے ہمیں چو گنجے کے بلوچیه وانے نگش بنگیج کتا دیم تراہی تہا گہتری کہتے ہیں بلے رہبندش اما ہیں سجوہ پارسی ہیں دومی حساب و کتاب ہے کہ بلوچیه و براہویه و جدگالی ہے بلوچیه و براہویه حساب دیگه یک اولی صحیح فرق کنا
بلوچیا یک دو سه گوشا و براهویا assetto eratto mosetto gusha چدرند گوڑا پدا 4 5 6 ای پدا یککنتے دان کے دیم ترا بروے جدگالیے گا ما نزانا کہ بلوچیا گوں حساب چہدہ یکیں یا کہ نا ما جدگالیے گا نزانا بل براہویے گا مزانا کہ اولی سائیں جدایا پدا چارا چی ہور بان چارا و چا دیم گوڑا یکام او دیکھے سید رہبندے و افسالہ رہبندے تہا تو کچھ گائے کہ غین و خے و پی و ای شش نظر تگا تو اسی سبب اشیں کہ ہنچو کما ساریہ گوشت کے یکیہ گوشن بنتوار یکیہ گوشن بدلتوار یعنی ما اگر گنوک گوشیں یا گنوخ گوشیں بزن گون کاپا نوشتہی کنے یا کہ گون خیہ نوشتہی کنے گوشنی تو یہ لفظ یکے نے اگر اشیاء ہر وڑا بگوشے گنوکی گوشے یا گنوخی گوشے لفظ یکے نے آئیے گالتوار دے گرے گوڑے اسی مطلب اسی کہ ای دوینانی تہا ای کاپے گوئی خیہ تہا یک بنتواری یک بدلتواری اور زبان نوشتہ کنگے یک رہبندی ہمیشہ کہ ایو کا بنتوار زیرگ باں بزن نوشتہ تھا یک چیئے زیرگ بھی آرپی بلے ہر یک کی وطی وڑا گوشتی کا نو سیدہ ہوں ہمیں چیز کو تا اور افسالہ ہوں ہمیں چیز کو تا کہ آہاں ایو کا بنتوار زورتگاں اور زبان نوشتہ رہبندے گیشے نگے یک وڑے ہمیشہ بنتوار زیرگ بباں ہر یک کی ہمیں وڑ نوشتہ بکنتی اور ہر یک کی وطی پیما وانگا آزاد ہیں اور ایشیا چی ہمیں چیز بھی کہ ایگا پتر راست کچھ ہے کہ ہما توار کے گالواری تھا ہستا آہانی جہگیری نبی آہانی نمائندگی نبی نبشتہ رہبند تھا بلے ای ایک مجبوری ہے چیا کہ ایدی کے زبانہ ہوں ہمیں وڑ کتا کہ بطارا چونکہ عربی ہیں کہ آہی تہا بعضی ہنچے لفظ ہستاں کہ سعودی عربہ دیگوڑ کو شکباں مصر تہا دیگوڑ کو شکباں بلے آہنی نوشتہ یک کی چونکہ ہمیں جمال و گمال مثال کہ یکی وشی جمال یکی پدا آئیا جیمارا گاپے وڑا وانی گمالی کا بلے آئیر گاپ نوشتہ نہ کن بلکہ جیم نوشتہ کنتی وانی تی وطی وڑا ایشا ہمیں حسابہ سیدہ و افسالہ ہمیں حسابہ ای جیڑا گیشے نگے جہد کتا کہ بنتوار زورتگاں اور بدلتوارانی وانگا ہر یک کی آزاتیں وطی وڑا گوشتی کام واقعی پشت کبت ای دوئیں زبان ای دوئیں چیانی نبشتہ رہبندانی نزدیکارگ ہے نزدیکارگ بے و شرطریں پرچک دیکھے سیمی کے میں گٹا لوک مبی مارا و ہمیں رہبندہ مانگی شیں تا میں وہاں ہمیشہ اور چی ہمیشہ جوہد ہمیشہ کہ ای دوئیں رہبند نزدیکارگ بے اور پدا ہمیں زیرگ بھی دا کہ ہمیں چو زیت بھی بلوچی نوشتہ تہا یک وڑ بھی دراہیں دنیا تہا بلوچی یک وڑ نوشتہ ہو وانک بھی پری چیزا گڑا آسانی بھی کہ یہ دوئیں رہبند ہمیں چو زیت بھی یک وڑ بباں بلے پدا ہم پریشی انچو کما گوشت کہ یک کاری چی یک پروسیس ہے ای وحد زیری بلے 5-10 سال تہا امید ہمیشہ کہ یک راہی گیت او دیما رو او باقی اشانی تو جستا تے پرکو پیر ہے اشانی پرکو پیر افسالہ و سید رہبندے رومن دوینانی یک وڑا رومن تہا زیادہ ہیں پرک نہیں کم مکی پرک ہا بلے ای دوینانی عربی رہبند عربی تہا شانی نوشتہ رہبند ای گیشتر پرک کنا چونکہ میں پیسرا گوشت کے افسالہ یا امزہ زبر امزہ زیر و امزہ پیش کشتگا ایک سید رہبندہ مابتگا ایک کشتگن تی و شانی بدلا الیپو یا و واز ارتگا دیکھی چیزی افسالہ ایوٹ کتا کہ
hama ya و hama wa ke a i uwe tawaradiyya ahani sara nishan jata ke i ham Sayyid Rahband taha pisra nabitta ऐसा ये चीज कुता और परिचय गिशे नगे देगे हिरते पार्क देगे बल्कि देगे कम हिरते पार्क भी बले मस्ते पार्क हमेशा ये दोवें हिसाबा अलकाप्तरें और शर्तरें रहबंदा हनी ई वहदा बलूची तहा यकी सैयद रहबंद और यकी अपसाला रहबंद दुरुस्तान शर्तरें ना भले पर जुबाना लमियत के दोवें तहा या यकी गिचें कनक भी या के दोवें नजदीक आरक बबन तो दोवें होर कनक बबन तो यक होरें द्रोश में जीरक भी من الوجد كمثال طور أبصال رهبان تا شیر و شیر گیشنک بودن که چونکان بیسک ببند بله سید رهبان تا مگر اینکه تو دراهین سبک سنتنس یا جمله بوانه بلکه سرپت بکیده شیر وانک بی یا شیر وانک بی یا شیر وانک بیته ایمن یک فرقی مثلا که دوین آن زوره کیند یعنی اگر اکسالا اگر سید رهبان اشیا مگیشین پچی که بلوچی زبانی تا واسه یه و او ये दो नजर दुश्मनी वशी नियम तवारा या पूरे तवारा के खास बलूच जुबानी का हत्ता इसी फारसी था निस्ते तो नजर मैंने आला उर्दू था या नजर बल फारसी था जरूर निस्ते मिशी शिक्षक में मैंने आला के इख्तिलाफ इन शिक हाथ में गिशना के भी थे वो गिशना के भी उम्मीदवार का दूसरे गिशना के मैं ना फास्ट रूट था यार दो जियो ये पर कमशे हो या के कमशे के सैयद रहबंदा जबर और ज़ेर सरा हमें चीज गिशे तगा और अब साला परेशान निशान जोड़ कुता इधके अमा सूर और नज़ारे की गिशेंदा गन हाँ जियो मैंने तो दाम बरात वजह रही मैंने ला वजह रही मैं ये बरी माशा उपसाला गए बे अमी मैंने ला जुस्ते था तो वो एक बाशी के फारसी था अब तक भले चिक अमी रस्मुल खाती के नराबान जोर था कम कम गौर भी तक महफूज भी तक शतगा चाहिए नहीं ना शंके उसी पालवी तो का भी तक अंत ज़माना का हम शेरों भले कम कम चिक कहेंगे कुर्ती हास्ता ना ये मी रूपे सदादार वावलास्ता भले शारे के मरुचम पता बलूचे जोर तक मर्दम आवात हम पिसरा चीव तक ना मर्दम जुमले सवाबांता मन वजह पिसरा चशिक वजह गप्तराना मन दावत बकनो मन दासबंदी कनो चा दीवाने निंदू कम ब्रात गुआरा क्या समरुचि वती वादे दाता या तवात का मरल शिके दिगे आखिरी मर्दों भी नो सीसे मेश में ता वाद ता साथ नो आबिता و 34 دقیقه واسطه مزانا کنچو ماشا ودا دیوانه که میمانی که هستیم مروچی ماشا خسته مکنه اگر دیگه جوست گپی هستیم گپ ترانی گوڑا مردم دیگه دیوانی تایینی تین و دیگه کسی دستا برز مکن گوڑا آخری میشمه مردم واجه علی ایلوزه ین دیگه چه علی ایلوزه دیگه دیگه مبیتی مردمی و اشمه بازمه نتوار من میکروفون دو واجه گپتران ترگن جوستی هستن و تی اگر تر جوستی یا لیکی هستن تو باشته کنه و دو دیگه تو کبان که مگه کمتی و گیترین کچی که مشه باید سک کم نی سلامت باد بن نتوانتی ملک جان دکتر صاحب ماوتی جوسته جواب گفت اما اولی باره بله دومی باره که من نظر باز تک مهمه باره که معیشی البته از دیدگاه سیاسی چارم واتمستری گپ شما جات که بلوچستان واتمستری بله دومیش این که واتمستری اگر ما گپ ما واتوتی ملک مستر بیتیم بله یک بلوچستان آزاد من منظورشی که آزادی به کلمه واقعی یعنی ملک آزاد بھی کہ سجی بلوچ مردم غیر بلوچ کو ہر فکر و ایدی کہ ہستے نے بیانتی وتی فکراں گو مردما گو وتی جامعہ درشان بکانتے ادا ما بلوٹا پدا زبان باروا اسیا لنک بکنا کو زبان مسئلہ اگر یک ملک دیکتاتور بھی بیتے زورگو بھی بیتے یک گروہ دستا بکپیتے
سجی مردما کے صاحب فکران نو کے علم کاران نو کے ایدے کاران نو کے فکر کاران ای اگر تو کا ملک تو کا آزادی مبیتی ای چھ اثرات کلیتیں پا زبان بلوچیا یعنی بعنوان مثال یک مثال ایسا کہ ریزی مجنا اشیں کہ مارا گوشتے کہ زمین و آسمان چھتو عربیتگاں دینی حسابہ بلے از لحاظ بیگ بینگ مثلا بلوچ ای علم تو کا چونکہ ای باروا بزبان بلوچی گاپ نبیتا بعضی چیزا نزاں متوجہ مدرشی ہوشے ہاں نی گاپ پیشیں کہ یک آزاد بلوچی بلوچستانی چینچو پا زبان بلوچی پیش رویہ کمک کانتے تا این چکا کہ آزاد نبیتا چھ نقصانی پا زبان بلوچی بیتا محنت وارنتی جی وجد متی جستا شریع سرپد نبیتا کہ آزادی بلوچستان تہا بلوچی تو چیئے جستا ہے کہ بلوچستان کی آزاد مانی منظور اسی مادر جوستی کہنا کہ موشا کہ آزاد بلوچستان منظور اسی کہ یک آزادی حکومت بھی بیتے ہیں آزادی از لحاظ جغرافیائی اسی کہ بلوچستان آزاد بھی بیتے ہیں یا یک مسئلے بلے اسی کی حکومتی آزادی حکومت بھی بیتے ہیں یعنی چھے کشور سوید دابی حکومت بھی بیتے ہیں یا مسئلہ یہ غربی ملکان تو آزادی حکومت بھی بیتے ہیں یہ آزادی چھے فائد مندی پر زبان بلوچیہ کاریتے ہیں چونکہ یہ انسان کے زبان صاحبان یہ انسان کے زبان صاحباں یہ انسانانی فکریں متوجہ یہ چیچو با بلوچ زبان دین رویہ کمک کنتے ہیں یا آزاد سوسائٹی چیچو کمک کا پا زبان بلوچی دین رویہ مثلا بیگ بینگ بارے بلوچ مثلا اما کسی کے درستی نمانتا تو جوستی کنے نہ زانتی چونکہ آنے میں کمالا لوٹا اسے کمال جاتدار بکنا پر آنے میں اگر دینی حساب کتابی بھی تے رات مثلا طرف زانتے کیا 5-6 روچان من نزانا گیشتر مردمی زانتے کہ چطو عربیتا زمین چطو عربیتا آسمان چطو عربیتا چطو عربیتا یہ زبان چیچو گنا یہ زبان کمک کنتے آزادی سوسائٹی چطو گنی کنتے میں زبانا جیو یک ملکی آزاد بھی یک نیم آزاد بھی مثلا بلوچستان اگاں سرجمہ آزاد بھی یا کچھو کردان نیم آزاد بھی تو ہمیں چو ہم گنجے آپ زبانہ ہم پائدہ مند بھی اور انچو کتاو کو شکایت ہے کہ بعضیں چیزی کے دینی حسابہ میں ایک زبان تھا ہستا بلے سائنسی حسابہ نیستا وحدی کے یک چاگردی یک ملکی آزاد بھی اور آزادی ہمیں چیز ہم بھی کہ وتی فکرے وتی لیک ہے وتی دیداں کے گچیں کنگا کے آزاد بھی آہی تہا پرہدامنی کے زبان پرہتر بھی آہی تہا ہما گال و ہما لفظ و ہما ایکسپریشن و ہما وکیبلری گالمبار بند کہ ہما فکرے پدا شوندار باں یعنی ایک اپتا ہچ شک نیست کہ بلوچستان اگاں سرجمی آزادی نرسی نیم آزادی برسی تھام ای پا زبانہ باز پائدہ مند بھی سلامت واتن من يلا وتي جوسته پاسورست وجه گپتران پاسو راسے او تقریبا راستے بلے واج دکتور نگو کہ تین چکا کہ یہ مسئلے نبی تگاں یا مثلا حکومت یک قشت خاص با یک ایدے خاصی دستا بیتا چھ نقصان پا زبان بلوچی بیتا تین چکا چھ علم اما زبان بلوچی غنای زبان بلوچی سر تاثیر یشتا و مثالی جاتا گم ساکواشتا بلکہ وقت نیستی دکتر باز نہ لوٹی مسئلے والا گوڑا ما مجھے دکتر گا پیارات ہے جیو ماں ہمیں چیزا کہ ہنی کے ماں آزاد نہیں پر میں زبانہ دو وڑیں تاوانا یک کی وہ ہمیں زبان جندے وانا کو نبشتہ کرنے کے دیما ہما اڑاند کے پادت کے ہمیشہ کہ منی وتی زبانہ نبشتہ یا تہا وانا کے تہا آرت نکن گائیں اور غلامی دوی اثر اشی کہ میں زبان تہا ہمیں علمی رویہ علمی لفظ علمی گالبند نیستان کہ بیگ لوٹان چکو آجا کچھ گیا کہ آزادی صورتا گوڑا علمی و زانشتی حسابہ ہوں زبان دیمروی کا ای نیستے ہو ای راستے ہیں کہ ہنی ما ایردستی تہا میں زبان
ilmi hisaba zanishti hisaba ha tank daman kuta chuna yo me zuban prahdamon wahdi hisaba bichare wahdi zinde hisaba kishto kishariye galband beban ya ke दरियाई व तयाबदपी गालबंद बेबा या के हामेने व दहकांकारिये मैकरा बाज गालबंद हस्त वहदी बाज लफ्ज हस्त भले हन्नी ई इल्मी व जानिश्ती गालबंदानी कमी मस्तने सबब हमशे कमा इरदस्ते बाज मेहनतवानी कामिल ती जवाब पस्सो बराबर पस्सो या मेहनतवारश में ما طبعا اتفاق يا شربي سلام جاب مشاك وجا جاب تران وجا شهريار سلام تي جاب تران تواكن تو نام وداتا شيء که ماشما و تبلو تاگ زبانا شایگان بکنه یا زبان مشمه یعنی انچو واجبه که مزن دامونی زبانه یعنی پراد همونی که ودا ماشما هر ای گپ و گال بند است چی که ماشما وتی ما که کشت و کشار بیتین و بوشین و تا دهکانکاری و تا دریا ماشور ایشان درستن وقت صاحب بیتگی و تا ایشان وان بیتگی ماشور نام هم بیتا بلیشن که کم کم ما زبان زانت که اصلا ما پیسران چو و تی پیسر پر گپان تو گوشت که یا سیاسی مردم یا که همه که آکادمی مردمان زبان زانتن روشن فکر یه زبانه کمو تنگ کارن که ایوتی ما شما باز رنده که یک آکادمی مردمی گونه گپ کنی گشته اما گالا گپ خبره یا کارمرز که انگلیزیان چون که انی واجبش که نت یعنی شی که اما چه آیا یه چیزی زورتا که چیه من واجه شماش که انشین ما کارمرز دامی که یک جاگایی تو جنه آی تو چینه کم کم تو تره بو گجری زبان زیره یا انگلیسی زبان یعنی چوش زبان گار بانته و مشمه دیگهشن که ودا مشمه دیکن کاری تو که وطای گال هستن ای باید این که یک کتابان تو که مگزینان تو که یا مثلا چو بیاین یکی اور باره مرچی گپ کنده یکی دیگه باره که مثلا نندیده مرچی تامور هستن ماشا تامران تو که وطی بدهینه و شان شنگ بکنه و کم کم زبان پده انچو یعنی مزان بیت رودیکتن و ماستر بیتن که آچا تنگ دامونی درکیتی سلامت باته واجه هم جست واشینه هم پسوی که داتی که ما شما باید آن سرا کار بکنین که چون نبانتی زبان واشین که زبان همیشه زبان زانت و سیاسی مردم زبان دیما برانتی بله اگه آیان کوشش ببیتی من واجه احسان تی دست برس که جو سیاسی و تجوز بکنی اگر تر نظری هستن تو گوشت کنه اگر نه من تی تیما دونا واجه علی ایروزیا سلام وزنی منی آواز پیدا که او تی توار هستن واجه جو شاید درود دراباتی و پلن دیوان و وجه زیرندینی و وجه دکتر ناگمان و پدرشون مزاحم بودن سلام شما یه جستی هسته که شما گوریچان و بلوچستان و افغانستان و مغربی بلوچستان و که ایران نمیگم مشرقی بلوچستان و که پاکستان نمیگم و افریقای بلوچستان چیه گوشتان که منی حقیقتا یا پیرو که یا بلو که افریقای در سال 1918 برج 6 چه واجه گوادرا میلان سواب تشتگان انو ټوکو را لاتی تانزانیا اشتا دارالسلام و زنجبار لاتی اوگاندا اشتا انتباه لاتی کینیا اشتا و نیروبی و منباسه و ایچ بلوچی زبان نزانه میں پیرو بوتا انو نماسه کا راستہ شے کہ بلوچی نزانه مارا یا رای و را چاره یاد بده منتوارن چواجه ڈاکٹر जियो मा रुद्रत की रोबरकती गुरीचानी बलूचिस्तान हिसाबा कनगाते हैं वहदी बलूचिस्तान गप के गोड़ा आ के सही बहराए ने आहाना मा हमा सरपत बेगे हातरा आसानिया हमें वड़गुश्ता के रुद्रत की रोबरकती गुरीचानी और बलूच वो चुनाया व हर जगह शेंगा अरबिस्ताना हस्त अफ्रीका हस्त यूरोपा हस्त और दुनिया कौन कोंडा शुतगा न गप बलूचानी नहीं गप बलूचिस्तान है ये रुद्रत की वो रोबरकती बलूचिस्तान हिसाबा मां गश्तगा
پمشکما افریقہ بلوچانا ہچ نگوشت کہ آپ گپ بلوچستان ہے گی بالکل اچھا وجہ بلے بباش ڈاکٹر جا یہ اسے کہ میں مردوشتا ہے ہچ بلوچی زبانہ بغیر چاہاں سویلی زبانہ و انگلیسی زبانہ مر رابطہ ہم ہستے کون روان کون بلے مار اشان کے راچارہ یاد ہے کہ آپ بلوچی زبانہ بسے کہاں ہوتی ماتین زبانہ جیو آہنی بچا زبان وحدی کی تئی کاریا کے گڑ تو آہی کار مرز کنے نے او دے مردم کے ہستا آہانی وانے کے تہا زبان وتی کار نہ دا وحدی کیا دکان و کاروبار و نیادی تہا روان آہانی زبان کار نہ دا وحدی کیا سرکاری کارگسیا پتریاں پوتی کاریا پوتی کاغدو چیزیے چہیں نگا آہانا کار نہ دا نی کم سے کم وتی زبانہ شموشاں او آہانی ہما چک کو پساہندک کے آہاں ہما ملک کے وانک جہاں ونتا ہما ملک کے زبان پدا آہانی سرا آہانی دپا نندی آہانی زبان پرشان بھی وتی زبان لفظ آہانی گار بیان با آہی جاگہ ہما ملک کے زبان گران بھی اور دو سے پدریچا رند دو سے نسلہ رند زبان ہمیں وڑ بھی نہیں اسے پدا پتر رہنے گئے کہ یعنی ہما مردمہ کے وتی زبان شمشتا آپ پدا داری بے بران ای بعض کار و محنت لوٹی و انچو کے تو گوشت کے تی گماہاں حال احوال و روا ہستے گڑی جوانی چیزیں مطلب ہے کہ ایشانی تہا تو یک مردمی یارا ہم وتی زبان سوجا بدی ہے یہ گنجی بھی ہر یک مردمی یک مردمی یارا پدا وتی زبان نیمگا بیاری تھم گنجے پرچہ کے پریشیہ دگے ملکی حسابہ چشیم جوہد و کوشش تو چشیم برنامہ و مراگش نہیں اس کے آہی سر مردوں ہما مردمانہ پدا وتی زبان نیمگا بیاری این ذاتی حسابہ یک مردمی حسابہ انفرادی حسابہ بیتکاں کہ یک مردمی یک دومی مردمہ حال احوال ہستے گڑاہیارا جوہد بکند کے پداوتی زبانہ در ببار تو اہیارا مدد بکاں یہ ہمیں وڑ بیتکاں دیکھے وڑی نیست میں نتوانا دکتر جا سلامت متی پاسور است وجہ یکیا پیغام ارادہ تک ملک جاگہ بیت کن ڈاکٹر صاحب جوست بکن اور یہ کتاب تلک کہ پیسر نام گرگ بود یورپ تھا چون دستا کپیت وجہ تو یہ میں سبق بھی تھا یہ سبق میں مانتا اسی گوڑا تمہارا چیئے بکن کہ رابطہ بکن ماوتی اگا نمبرانی تھی واسا لیکو یا شنکہ ڈاکٹر اگا نمبر گوڑا ما پتہ رہا ایدن شی پی ڈی ایف ترہ دست کپیتے شی اگا کتاب یا کہ یہ چونا درسی یہ کم کی کتاب یا اندازہ نہیں یعنی گوانڈی ہیں چیئے وجہ چی بشن شیعہ وجہ منو تو کمک یعنی آزمان کی بشن تھی جی ہو یہ آزمان کی ہو یہ کتابی تا ہوارے کتاب نام پتہ دار حبس ہے دار حبس تہا ہمیں تلک مانے ادھگے قصوں ماں بلے دار حبس دیر چاپ و شنگ بیتا نیستے منی کر رہا ہم نیستے نی من نظانا کجا دستک بھی بلکہ پی ڈی ایف کسی کر رہا بھی بلے کتاب جندہ دیر چاپ بیتا 2006 ہمیں وحدہ چاپ بیتا اور پدا 2012 چاپ بیتا دورندہ بلے دوئیں اسی ایڈیشن دوئیں چاپ کٹتے تگا وجہ اسی پی ڈی ایف ہمارا برسے نیت مکے نیچو پی ڈی ایف وجہ رحیم تھی کہ رہا سے ہوا میں بھی کتاب ہوشن کو آجا نگوشت کتاب کسانو کینی کہ ہمیں کتاب اچھو کھائیں کتاب کیسے جی ہو تلک یک کی آہی تھا پتہ دیگر ماں چاہ رہا ہوں جب منی خیر جند کے رہا نیستے بلے ماں ہما مردمہ کے منی کتاب گالسنج کو تگا کمپوز کو تگا آہیا ما جست کنا بلکہ آہیا پتن کا اندر بے گڑما آہیا در چیکنا پی ڈی ایف کنائنانو پدا راہ دیا شمی سرا محنت وارتی
من اتوار ایشی که ما تلک وجه منو وجه رئیم ور یه جای وانگا بتگیم بلوچی میں سبک بیتا مارا سک واش بیت و انچو کادگران که بودم نوک در برتن که بورتند برال شین که اگر تی دستا کپتن تو یه چیز پر ترستا شام پا دیم بده انچو واجه که وتی کلای تو کنرشته من پا واجه را دم بله تلکا مانی وتی واتساپ لمبر یر کنو تی کرا شماره که وجد تا ورتماز ما تلکا پتو را دانا معنی نویسونی امده چیه تا که تلکا که یمی وردی که ساس سمن کرا و دیگه شن که وجه آخری میں سب دیوان ما جسگرو که وجه علی ایلوزی وجه علی ایلوزی تو میکروفون تر دادم و دستبندی کنم که ماشه بعدم کامن و دیگه ماشه واجه کوشش بکنم که ماشه اوت مهمان ما تو سن دیگر بیه تینو بگی لی شماره ما بیتی 3 ساعت بیتانی دیگه شن که دیگر ما بشک منه وجه ایلوزی تا میکروفون تر دادم وجه بیا سلامت بادا وجه ما بدی وقت الو جیو تو آ گئی معلومات ودي وقتها بديهم في وجه رسولي اگر وجه رسولي موجود اگر موجود ہے تو ما ودي اخر جستونه کنم واجه رسولی ها یا بری که دست برز کتگه تو پدا نزان باره چونه که دستی جل بیت یا وقت ما باز این گانگو جوز کتای دم برتگه هستن بیایتین وقتی جوستی اگر نظری هستن اگر نه یک ما ودي آخری سه جستونه کنم دکترا جو وجه یک تاگی هستن رودرات کی بلوچستان گوشنت کرد یعنی یک ادیب کواسی قدیمه بیده نام عبدالعزیز کرد بیده یکی میکروفون پچین تو الو عبدالعزیز کرد ما لوتم زنو که همه تاگ کرد مو رودرات کی بلوچستان یا می مغربی بلوچستان تمیدان و یا اطرافهم ای براهویی اگه بلوچه یا نه رودرات کی بلوچستان بلوچی گپ جنا یا نه براهویی و هون چی رابطه گو کردون هستن یعنی بلوچی زبان شاخی هستن گو کردی زبان مثلا گو گیلکیا گو کورشیا گو کردی زبان و یک جیره هستن کسانی هر ودا یعنی گجری کارن گوشی شمی زبان بلوچی شاخی چه فارسی ما ایشی زونه که بلوچی چه پهلویه قدیم تره و دلیل ایش ہے که کوه البرز تا یاد مروش 2500 سال نومی کوه البرز ہے فارسی هجبی نوشی برز فارسی وشی بلند یہ مانا مولتب زونه که هر واحد کشن که بلوچ تابدار موی بلوچ می قومه واحد بلوچ می قومه شوی بچه جره کشه غارت کنه یا نه زبانه بچه زیان غارت کنه سلامت باشه وجه زنده جیو بلوچانی تها کرد هسته کرد براهویا گپ کنا او ہما کے کوئٹہ شالکوٹ نے مگا بلوچیا ہم گپ کنا بلوچی براہوی دوین کنا او کرد ہستے کرد بگندے ہما کردانی نے مگا چیت کے یا کہ یک حسابیت سے ادی بی پرچہ کہ کرد بلوچ اشانی زبان نزدیک کا اشانی بگندے نسلی ہم نزدیکی ہستے کرد جندہ عبید دیکھے قبیلہ ہم ہست کے بلوچانی تہا ہوں اشانی نام ہمیشہ تو کردانی کر رہا ہوں ہمیشہ چونکہ جمالی ہیں جمالی بلوچانی تہا ہستے اور کردانی تہا ہم ہست اور منی خیالہ آسکانی ہم ہستے ہیں آسکانی ادا ہوں ہست تو ہودا ہوں ہستے نو یہ دوئے بلوچ و کرد دوینانی زبان و دوینانی اما زندگ وازینے کے وڑو پیم آباز نزدیک کا اور بگندے یک وحدے یک قومی بیتا چونکہ بلوچی زبان کردی زبان پارسی زبان وطموت نزدیک کا بگندے یک وحدے یک بیتا گا اور دمی ای گپ کے پارسی گوشا ایران مطلب چی گوشا کہ بلوچی پارسی گالوارے ای وڑ نئے پرچہ کہ زبان زان تو گوشا ہما کے نہ بلوچا نہ کہ گجرا نہ کہ مطلب اچھے مردموں کے
ہاں بلوچی زبان سرا کار کتا فارسی زبان سرا کار کتا در قوم زبان زانتا پٹپول کتا و ہمیں چیز گوشتا کہ بلوچی یک کوہنے زبانے اور بلوچی امسرو کوہنے پارسی بیتا اور یہ نوکے پارسی انگت چا بلوچیا کستریں بلوچی امسرو زبان بیتا کوہنے پارسی کیا نین نیستیں اور تی رنگ مٹ کتا اجازت بتاؤ یعنی بلوچی چ پہلوی انگ کون تریں جیو بلوچی ہمیشہ نہیں امسر ہوئے چو ماں پکا گوشت نہ کنا کہ چا پہلویا مستریں یا کچھ طوریں بلیشے کہ پہلوی کوہنے پارسی اور بلوچی یقین دور زبانا اور ایگا پردیں کے پارسی گالوارے خیر مردم گوشاں اشیرا زبان زانت نمنا اما مردمہ کے زبان سرکار کتا ایگا پا نمنا کہ بلوچی پارسی گالوارے اور دنیا تہا منک بیتا کہ بلوچی وقت یک جتائیں زبانے اور یک کوہنے زبانے ہمیشہ ہمیں چیزیں کہ یہ وحدی کے تو ایردست بے وحدی غلام بے گڑا تی جندہ ہم بے نہ کنا اور تی زبان ہم بے نہ کنا چونکہ پاکستانہ بلوچی نام مقامی زبان ہے مقامی معنی بزاں ہندی اور آہاں کو قومی زبان یا کہ راجی زبان کتا اردو اور ہمیں کارا ایران کن گائیں ادا منت پر وجہ سلامت بات علی لزی امید کنو که تراوتی پاسور است و مشفه دیوان هم دیگه شنک موازه اجازت کنو ملک جان بخشه ولی یک گوانده جوستی سکی ولی مهمه من نظر تو که یک در حد چند کلمه فقط شی زریه شی ایرانی مبتی گپ نبیتینی زر ده زر مشکل نی با بلوچستان با بلوچ زر هم ده مشکل نیستی وجه تو زر ده گرو مطرح اجازت نه ایران ده من نتوارم باز ببخش ملک جان سلامت دکتر صاحب ما شما زبان بارو باز گپ جا سک بازی وشی پر بحری دیوانیا و اسی که ما بادی لنگویج بارو یعنی بلوچی چی وشنتے ما بادی لنگویج چی وشم زبان بھی بادیا ما ہستی ہیں چیز دی درست ہے یہ بڑی یک لفظی ہستے کہ دست درشان گوشن دست درشان دست درشان ما کہ ملکہ کے بیت گئے گورا کسی اگو مارا گاپ جاتا مثلا سیننا چی مارا ماستر بیتا میں بادی لنگویج چو بیتا کہ ما مثلا چو پا حزن اما احترام چو مثلا سار کمو جہال کوتا یا مثلا آئیے چاہما روکا نشارتا نا بلے ای ملکان تو کا غربی ملکان تو کا مثلا سویدن تو کا اذا کسی کے طرح گاپ جانتے تو بھائی چاہما روکا بچارے یعنی ای مسئلے اسے کہ کسی کے مثلا نوکے بلوچ کہتے ادا پاوتے میں انٹرویو امیگریشن تو کا ای سکی مہمی چیزی شوشا بادی لنگویج یعنی ادا منی واسطہ ہمیشہ من ذہن تو کا سوال کہتے ایچے کانفیڈنس کہتے نا اعتماد بنفسا اگر ما اشیا یا ہنچی مسئلے بچاریں تو اسی تفاوتاں در چیز آنے یعنی فرقہ در چیز آنے بادی لنگویج ہے گا پدا اگر گپا اما اعتماد بھی بیتے ہیں بلوچی زبانہ یکا تا دیا تو چی شمارے دے از لحاظ اعتماد یعنی بعنوان یک زبان شناس بچہ تو من طور بچہ چونکہ تو گوشت کے لہتی چیز ہستا ہر یک دو دربیدگی تہا یا کہ ہر یک ملکی تہا دیگه بڑھایا اید اگا مطلب شی کہ او دے حسابہ بلوچ حسابہ کی تو چارے تو 10 نمبر دے پرچہ کہ تیور رسم ہمیشہ کہ تو پا ادب مردمہ پیش کائے تی ادب داری وتی وڑے اور ادمی کے حسابہ کی تو بچارے وڑا یک نمبر بھی چیا کہ آہی کر رہی ای وڑنے ای ہمیں پہ میں یہ مطلب ہے کہ سبجیکٹیو چیزیں ای وتی اشتیارہ دیکھے کچوں کے ساس بیت نہ کام
बिल्कुल عشان هركس منت بيت وعلى مولكا دكتورتي بسكتة شيء ما مولكا أشياء وشي بلاني چم بورزنا كان غير داري أجن چم بورز كده چیزی نه اشیا مردم واسه مولک سال مردم اشیا سکیته که این مولک رسم رواجن کوشش بکن که هر مولکات اما مولک حساب کتابا بزانته که مردمی کهیته وجه یکی نوشته دادشاه بلوچی میکروفون بلوچی تو کا چیه گوشانته نی وجه یه جستی چطور کتا چیا وجه چیا گوشان چیا گوشتی میکروفون نه همی که ما انی ترا دیگان میکروفون نه ما اینی ها اشیا بلوچی انگتا نیسته بلوچی نیست اشیا من خیالا من نش کتا بلکه جوڑ کتا کسیا بله من نزانا نہیں سلامت باته و دیوان تو کامی گپ بیت که کتاب بلوچی یا پچوکان واسه منی کرا دو کتاب چاپ سالا یونیورسیتی و لوترند هستم منی کرا و چوکی گا امید کنن که دیوان تا اگر یک پکارن یوروپ تو کا و گوڑا من نامانه گوشون و یونیورسیتی افسال یونیورسیتی بودم رابطه بکنن بلکه کتاب برسانته ما پری جان نشوی دیته و سلیمان اولی شیر که اشان پیمان ملازعی گن عملیه دیواری که اشان کتاب نوشته گن و یکی دیگه ما پری جان نشوی پیمان ملازعی و مایکان بلوچ گن اشان کتاب اگر شما را پکارند و اگر اینش به ضرورت چیزش به چوکان واسه شما ویتی واسه که چه که مردم اول زبان شروع کنم و چوکه حسابه وانتی ما وات هم وانتگم که ما برای بلی اگه مزنی بلی زبان ما چوکی حسابه که اگر سرپد نه اون نوانتگم یه جایی که بیبیتی یا اسکولی تا یک وانک جایی و یک کتاب شما را دست کپانتی و یک کتاب شما را رسنتی واجه دیگه یک برای مشوری حسابه من یک چیزی بشنیم که میویتی این مدت مردم تزدان این ملکان که مردم وتی نزوریا یا کمزوری هستن یا دسترسی نبیده این باز مردم گشت ماریته گشت یعنی مارشت بیته که من چی بکنم با وتی زبانه با وتی ملک واسه که بوده ملک پچوکان برای سیاسی جودان گشت مردم این ملکان گندی که ملک آبادی ملک و مردم درد مارشت گشتر بیته و من دو سه دیوان بیته که بلوچی زبان امی ماشما پیسر واجه گوشت که جیری بوشه یا نزانم چستو یه رو برای یه چیزانه منی گپشه که تو واجه ناگمان تو گشتی پڑتا زبانه گا تو کار کتا و اترا تجربه هستین و انچوی دیوان تو که دیگه مردم ما شما که ایدان زبان چون که ما شما وقت زانگاهی که مردم روت یونایتد نیشن یون به یکی که پناهگزینان گه یکی سیاسی کاربران گه ما شما یونسکو ما شما یونیسف که دوا و یه دیگران بهداشته و نظام چیه که ما شما یونسکو چه کاری کرد کنی که ما شما موچی ما شما که هر ودی که دام موچ بین و برای گپ جنن و ایشون که آثری لوتین یا که یعنی یا که پدری بیبیتی گپان و برایشون که ما شما وتی تیال چی که یه ما شما یونسکو یا کجا رابطه بکنه که ما شما زبانی بارا کمک بکنه یعنی ما شما یک کنچ مدتی ببینید که ما شما وقتی ادان انچه یوروپ تا وقتی به شکل یک جاگای ارد بکنه یا اکادمی شکل یا شنک چوکانی وانی نگاه یا اصلا بلوچستان کمکی بکنه اینی چونه کانشی تو جز پرسی کتا ترشی بارا یک تجربه زانشتی هستی ما رو گوشت کنه ما وقت ای بابتا گو یونسکو چه نکتا بله منی خیالا یک کاری ما کت کنه که ما وتی زبان بابتا یونسکو آرا معلوم داری دات کنه که بلوچستان مطلب پاکستانی و ایرانی بلوچستان بلوچی زبان وانے نک نبیگائیں او دے ملک پالیسی حسابا بلوچی آرا ای پشتا دارگایا او پریشیا یونسکو بایدیں آ ملکانا پریشر بدا آہانا زور بدا وہانا بگشید کے ای زبان آرا شما چی مکنے دیما مدارے اہیرا وانک جاہاں ملت
من خیال یک کاری ہمیں بیتکام چیا کہ ای ملک کے ہستا ہما کے اودا مطلب ڈکٹیٹران تو زور شاہ ہو زور بادشاہ ہاں ای ملکانی تہا یک ترسے ہم ہستے ہیں کہ ڈنی دنیا مارا ہچ مگوشی نہ یونیسکو وحدی کے ایران و پاکستان را بگوشید کے تو فلان زبان را چیا یہ جائزیں حق کو مقامہ دے گا نئے تو ای بلاہیں ایک گامگی جی بھی جوانے من خیال مارا ہمیں بابتا یونیسکو گوما چیکا نگلوٹی آہیارا ہمیں سرپدی دے گلوٹی آہنا گوشک لوٹی کہ میں زبان حق جتا ای ملکاں ای یک بلاہیں کاری بھی بجائے آ چیزا کے آوڑ ہو کت کنے کہ ماوشی مارا پنڈ بدے ما زبان دیمروی واسطہ کارکنے آباریں دن ندا پرچہ کہ آوہ جدائیں چیز دی بلے ای کارا بلکہ بکاں کہ آ سال سرا ہوتی رپورٹا کے جاری کا رپورٹ تھا ہمیں چو بلکی ہمیں چو نبشتہ بکاں کہ پلان ملک تہا بلوچی زبان ایشو یہ وڑا لگت مالے ہمیں ایک بلاہیں گپی بھی پما سلامت ایشیا بلا ماشما یک منی علشان که یک گلی بجوری یک گلی یعنی حسابا چی بیچی که مجموعی طوره یک دابی و یک نفری کار نه شیشن که ماشما اگه شانی که زبان دوستی هستن و دو ناکن که زبانه که دیما بروتے ہیں زبان دوستی هم مارشته هستن گوشن که مردم همچین چیزی ببیتن که حالتو کا که ما شما دانشتگین و هر کجا که بلوچانی که هستن برای زبان واسه جود کنگا من همچین گلی بجوریانند که کارا دیما برند یه تواری ببند برای پوتی ملک واسه که ودم این ملک ای حالت چوشند زبان وانی نگ نبیگین زبان دیما گرگایند و زبان اسکولانی تو که چی که ما شما مان دستان دست چیرای سلامت بات ہے و دیگه شن که تیوتی آخری کلا مسیج با بلوچ قوما زبان باروا چیه توشی آخری وتی چند جمله تو که گوشت کنه و که مشوه دیوان هم دیگه کتگین و باز تی منتوار و مهربانی که تو وتی و گنجین و شین درستگین که تر ساو مرد بوشه که تو وتی قیمتین تیم داد که آد که مروچی دیوان هم باره زورد و تو وتی آخری وتی پیغام گوشت کنه منتوار دی جی وجہ منی دستبندی ہمیشت کہ ما ای چیزا سرپد ببیں ویشے بزانے کہ وحدی کے بلوچی زبان کے رو گوڑا بلوچ راج ہم روتے ہیں اور بلوچ راج کے رو گوڑا بلوچستان بیوار سے بھی گوڑا ہر چیز حلا سے بھی تو اگر ما بلوچستان و بلوچ راجا زندگ و سلامت گندگ لوٹیں گوڑا مارا ہوتی زبان بنیاد مہر کنگیاں پرچہ کہ قوم راج یک درچ کے ہو زبان آہی انڈالیں انڈالا ما بائدیں آپ بھی دیئے گوڑا میں درچ لیوارتا ہوں سرسبز بھی ہر وڑیں لیوار بکشی میں راج درچ کا کشت نکا چیا کہ انڈالا آپانے منی دستبندی ہمیشہ کہ زبان وتی گا یلمدیاں وتی چوکانا وتی کستر مردمانا زبان دربرگ سکینہ بدیاں اور وتی لفظاں کی سیاسی گلانا ہم زور بدیاں کہ آ زبانا مشموشاں چیا کہ داں کے ایک مردمی زبان دوست مبی منی نزا راج دوست بیت نکاں منی دستبندی ہمیشہ باقی شمع ماں باز منتوارا شمع درستیں واجہ بانو عید ابراہیم مردمانی کہ شما منا یہ عزت دا کماش مردمان شما باز منت وارا جا سلامت بات ہے تیم باز مہربانی کی ہوتی قیمتی وعدہ پانچو یہ دیوان ہے کہ گوار براتانی کات کتا درستانی شب خوش امید کنون که واشی دیوانی بتا ماشمارا اگم بخشه باز دیوان اگم ایشه دراجکش بیت و ما چشما را درست هم پیلی لوٹون انچو وجه ناگمانا و انچو دیوانه که هندو کو جسکنو کو گوشدارو کو برال درست هاشان که من منتواری لوٹون و پیل کنه دراج کشف دیوان سلامت باته و شما درستانی شب
واش باتی جوینی سلامت مهربانی واجه ملک و مهربانی. همچوش واجه دکتر ناگوان که یه دیوانی بحث دو تو سلامت باتی زنده شکر. باد